أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب غرس التمر. مانا بۇ خورمىنى باھالاشنىڭكى بابىدۇر بۇ دەيدۇ ئەمدى. يەنى تەخمىن قىلىش. مانا مۇشۇ ئۈستىدىكى نېمە؟ باب دەيدۇ. يەنى خورمىنى، يەنى ما بابنىڭكى ئۆزىدە خورما دەپ ئالىدۇ. ئەمدى خورما ۋە يەردىن چىقىدىغان مەھسۇلاتنىڭكى ئۆزىدىن، مانا يۇقىرىقى ھەدىسكە ئاساسەن، مانا ئوندىن بىرى بېرىلىدۇ. ئەمدى ئوندىن بىرى يەردىن چىققان نەرسىنىڭكى ئۆزىنى ئوندىن بىرى بېرىلگەندىن كېيىن، يەردىن چىققان شۇ نەرسىنىڭكى ئۆزى قانداق نەرسە بولۇشى كېرەك؟ ئەمدى بۇنىڭدا ئۆلىمالىرىمىزنىڭكى ئوتتۇرىسىدا مۇشۇنداق ئوخشىمىغان نېمىلەر بار، ئىختىلاپچۇ بار. بىزنىڭكى ھەنىپىي مەزھەپنىڭكى ئۆزىدە يەردىن چىققان ھەر قانداق نەرسە، ئۇنىڭدىن مەنپەئەت ئالغىلى بولىدىغان، مانا مۇشۇنداق نەرسىنىڭكى ئۆزىدىن ئىنسان يەپ، بۇنىڭدىن ئوندىن بىرى بېرىشى كېرەك. مەسىلەن، سامان، قومۇش شاخ، قومۇشنىڭكى نېمىسى دەيمىز، مەسىلەن، ئوت، سامان ۋە ھاكازا بىر نەرسە كېرەكلەرنىڭكى ئۆزىدىن، غازاڭ دېگەنلىدەك بۇنداق بىر نەرسە كېرەكلەرنىڭكى ئۆزىدىن ئۇنىڭدىن ئېلىنمايدۇ. ئۇنىڭدىن باشقا، مانا ھەممە نەرسىنىڭكى ئۆزىدىن ئوندىن بىرى ئېلىشچۇ كېرەك، يەنى ئۆشۈر بېرىدۇ دەيدۇ. بەزەنلەر شۇ يەردىن چىققان مەھسۇلاتنىڭكى ئۆزىنى، مەسىلەن، بىر يىل چىدىيالايدىغاندەك، يەنى بىر يىل ساقلاپ يېسە، يېگىلى بولغان نەرسىنىڭكى ئۆزىدىن بۇنىڭكى، ئۆزىدىن بۇنىڭدىن ئوندىن بىرنىچۇ بېرىشچۇ كېرەك دەپچۇ نېمە قىلىدۇ، ئاتايدۇ. يەنە بىرسىدە، بىر يىل ئەمەس، ئۇنى بىر قانچە ئاي، يەنى ساقلاپ يېيىشكە بولىدىغان، يەنى ئىنسانلارغا قۇۋۋەت ۋە ئوزۇق بولىدىغان نەرسىنىڭكى ئۆزىدىن، مانا بۇ چىققان مەھسۇلاتنىڭكى ئۆزىدىن ئوندىن بىرىچۇ بېرىشچۇ كېرەك دەپ مۇنداق نېمە قىلىدۇ، قارايدۇ ئەمدى. مانا شۇ ئالدىنقى ئوقۇلغان ھەدىسكە ئاساسەن، مانا يەردىن چىققان مەھسۇلاتنىڭكى ئۆزىنىڭ مانا ئوندىن بىرى، يەنى 10 كىلو چىققان بولسا 1 كىلو، مەسىلەن، 1 كىلو چىققان بولسا، مەسىلەن، ئۇ 1 كىلونىڭكى ئوندىن بىرى، مەسىلەن، 100 گرام. مانا ئەڭ ئاز. مانا مۇشۇ نەرسىنىڭكى ئۆزىنى، مانا شۇ نەرسىچۇ بېرىش كېرەك. بۇنىڭدا يەردىن چىقىدىغان نەرسىنىڭكى ئۆزىدە ھېچقانداق ۋاقتىدا يىل كەتمەيدۇ. ئۇ يا باي بولۇش، باي بولماسلىق دېگەن گەپچۇ يوق. زېمىندىن چىققان ھەر قانداق نەرسىنى يىل توشسۇن، توشمىسۇن، شۇ ئورىدىغان ۋە يىغىدىغان ۋاقتىدىكى ئۆزىدە دەرھال ئۇنىڭكى نېمىنى ئوندا بىرىنىچۇ ئايرىشى كېرەك. وآتوا، ھېلىقى ئايەتكە ئاساسەن، وآتوا حقه يوم حصاده دېگەن ئايەت ۋە ئۇنىڭدىن باشقا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسىگە ئاساسەن مۇشۇنداقچۇ بېرىمىز. يەنى بۇ دېھقانلارغا قارىتىلغانچۇ گەپ. ئەنە بۇنىڭدا ئالدىنقى دەرسىمىز دېگەندەك، مانا قانچىلىك بولغان ۋاقتى ئۆزىدە بۇنىڭدا مىقدارى يوق بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە. ئەمما باشقىلارنىڭكى كۆز قارىشىچە، يەنى 1 تون ئەتراپىدا چىققان بولسا، ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن، بۇنىڭكى ئوندىن بىرى نېمە قىلىدۇ؟ بېرىلىدۇ دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ئەمدى ئۇنداق بولغاندىن كېيىن، يەردىن چىققان مەھسۇلاتلارنىڭكى ئۆزىدىن ئۇنىڭدىنچۇ بېرىدىكەنمىز ئوندىن بىرىنى. ئوندىن بىرىنى بەرگەن بولغاندىن كېيىن، يەنى دېمەك، يەردىن چىققان شۇ مەھسۇلاتلارنىڭكى ئۆزىنىڭكى ئوندىن بىرى بولغاندىن كېيىن، ئوندىن بىرى دەپ مۇشۇ مۇئەييەن ئۇنى قىلىشنىكى ئالدىدا، يەنى ئۇنى ئىشلىتىشنىكى ئالدىدا، يا يېيىش، ئىچىش دېگەنلىكنىكى ئالدىدا بۇنى ھېچقانداق ۋاقىتتا چېقىلماڭ دېگەن گەپ بولىدۇ. بۇنىڭ ئۈچۈن نېمە قىلماڭ، رەسمىي ئاشۇ تاغارغا ئېلىپ، بۇ زاكىتىنى، شۇ ئۆشۈرىنى ئايرىپ بولغۇچە بۇنى يېيىشكە، چېقىلىشقا ياكى ئۇنداق مۇنداق قىلىشقا بولمايدۇ دېگەنچۇ نېمە بولىدىغان گەپ، گەپ بولىدىغان گەپ. مانا شۇ ئېتىبار بىلەن شۇ يەردىن چىققان نەرسىنىڭكى ئۆزىنى، ئۆزىنىڭكى شۇ ئورۇشتىن بۇرۇن، ئۇنى يىغىشتىن بۇرۇن، يەنى ما مەھسۇلات، ما نەرسە رەسمىي چىقىپتۇ. مەسىلەن، مېۋە-چېۋە، ئۇنىڭدىن باشقا، مانا، زىرائەت دېگەنلىدەك، مانا، زىرائەت مەھسۇلاتلار يېيىلىدىغان، مەسىلەن، قوناق، بۇغداي، گۈرۈچ دېگەنلىدەك مۇنداق بىر نەرسىنىڭ ئۆزىنى يىغىشتىن بىر قانچە ئاي بۇرۇن بۇنىڭغا مۇئەييەن ئىسلامىي دۆلەتتە بىر ئادەم ئەۋەتىپ، ئەۋەتكەندىن كېيىن، ئاندىن كېيىن، ھە، ما نەرسە مانچىلىكچۇ چىقىدۇ. مانچىلىك چىقىدىكەن، يا 100 كىلو چىقىدىكەن، يا 500 كىلو چىقىدىكەن دەپ بۇنى يېزىپ، بۇ ئادەم دەپتىرگە كېتىدۇ. كەتكەندىن كېيىن، ئاندىن كېيىن رەسمىي يىغىلغان ۋاقتى ئۆزىدە، ئاندىن كېيىن بۇنى خەۋەر قىلىدۇ يا ئوقۇشىدۇ. شۇ ئارقىلىق ئاندىن كېيىن بۇ يەرگە كىرىپ، شۇ ۋاقتى ئۆزى تەخمىنگە ئاساسەن، مانا مانچىلىك چىقىدۇ دېگەنتى، ئۇنداق بولغاندىن كېيىن، شۇنىڭغا ئاساسەن، مانا ئوندىن بىرىنى شۇ بېرىسىز دەپ مۇشۇنداق نېمە قىلغان گەپ، دەيدىغان گەپ. بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ تەخمىن قىلىش، يەنى باھالاش. يەنى شۇ نەرسە ئۇرۇلۇش ۋە پىشىشتىن بۇرۇن ئۇ نەرسىنىڭكى ئۆزىنى باھالاش دەپ نېمە قىلىدۇ؟ ئاتايدۇ. ئەمدى بۇنى نېمە ئۈچۈن ئۇنداق قىلىدۇ؟ ھازىر دېگىنىمىزدەك، مانا ئۇ يەردىن چىققان، مانا بۇغداي بولامدۇ، قوناق بولامدۇ، ۋە ئۇنىڭدىن باشقا قانداق نەرسە بولامدۇ؟ ھەتتاكى مۇشۇ يەردىن چىققان مۇشۇ ھېلىقى سەي كۆكتات، مۇشۇ نەرسىنىڭكى ئۆزىدىمۇ يەنە نېمە بار؟ ئۆشۈر بار. بۇنىڭ نېمە بار؟ ئۆشۈر بار. ئۇنىڭكى ئوندىن بىرىنىچۇ بېرىش كېرەك. ئانداق بولغاندىكىن بۇ نەرسىنىڭكى ئۆزىنى مانا شۇ ئېتىزدىن ئەكىرىپ مۇشۇنداق يېيىشتىن بۇرۇن بۇ نەرسە تەخمىن قىلىپ قويىدىغان گەپ. يا قانچىلىك چىقىدۇ؟ مەسىلەن، 10 كىلو چىقامدۇ؟ ياكى 10 چەرەكمۇ؟ ياكى 10 شىڭمۇ؟ دېگەنلىدەك، يا 10 جىڭمۇ؟ دېگەنلىدەك بۇنى تەخمىن قىلىدىغان گەپ. تەخمىن قىلىپ بولغاندىن كېيىن ئاندىن بۇ ئادەم، ياكى ئىسلامىي دۆلەت يوققۇ ھازىر. بۇ ئادەم ئاندىن كېيىن ئاڭغىچىلىك بولغان ئارىلىقتا بۇ ئادەملەرنىڭكى يەمدۇ، ئىچەمدۇ، ئۇنى ئاپىرىپ ئاندىن كېيىن ئىشلىتىپ قىلسىچۇ بولىدىغان گەپ. مانا شۇنىڭغا ئاساسەن ئاندىن كېيىن بۇنى ئەمدى شۇ مەھسۇلات نېمە قىلىشتا بۇرۇن بۇنى تەخمىن قىلىپ باھالاپچۇ بەكىتىش بولىدۇ. ئەمدى بۇ مەسىلىنىڭكى ئۆزىدە يەنە مەزھەپلەر ئوتتۇرىسىدا ئىختىلاپچۇ بار. بۇنىڭدا نېمە بار؟ ئىختىلاپچۇ بار. بەزىلەر دەيدۇ، بۇنداق ئىختىلاپقا، بۇنداق ھېلىقى تەخمىن قىلىشقا بولمايدۇ. چۈنكى بۇ تەخمىن قىلىش دېگەن، بۇ راستچۇ بولمايدۇ. بۇ ئالداش ۋە گۆللەشتىن ئىبارەت بولغان بىر يالغانچىلىق نەرسە چىقىپ قالىدۇ. مانا ھازىر، مەسىلەن، باھالاپ قويسا، باھالىغاندىن كېيىن رەسمىي مۇئەييەن شۇنداق، ئاشۇنداق چىقىشى مۇمكىن، يا چىقماسلىقى مۇمكىن. ياكى بولمايدۇ بىر بالايىئاپەت، مۇسىبەت ياكى مۇشۇنداق بىر تەبىئىي ئاپەت يېتىپ، ئۇندىن يوقاپ كېتىشىچۇ مۇمكىن. ئۇنداق بولغاندىكىن بۇنداق ئىشنى قىلمىغان بەك ياخشى، دەپ مۇنداق نېمە قىلىدۇ؟ قارايدۇ. بەزى ئۆلىمالار، ياق، شۇنداق قىلغىنىمىز نېمە ئۇ؟ ياخشى، دەپ شۇ قاتاردا ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەي مۇشۇ گەپنى شۇ ئاساسچۇ قىلىدۇ. ئەمدى تۆۋەنكى ئوقۇلماقچى بولغان ھەدىسنىڭكى ئۆزىدە، مانا زاكاتنى دەپ ئۇنداق نېمە قىلغىنى يوق، بولمىسا ئوچۇق، شۇ ئۆشۈرنى بېرىمەن دەپ تەخمىن قىلىڭلار دېگەن گەپ يوق. پەقەت پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام تەبۇك ئۇرۇشى مېڭىش جەريانىدا ۋادىل قۇرا دېگەن جايغا چۈشۈپ، ئۇ يەردە بىر ئايالنىڭكى باغچىسىغا كىرىپ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە خورمىنى مۇنداق بىر تەخمىن قىلىپ بېقىڭلار دەپ ئۆزى ۋە باشقىلارغا نېمە، ئۆزىمۇ تەخمىن قىلىدۇ، باشقىلارمۇ تەخمىن قىلىدۇ. قىلغاندىن كېيىن، شۇ كەلگەندىن كېيىن، ئاندىن دېگەندەك، ئەمەلىيەتتە قارىغان ۋاقتى ئۆزىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى تەخمىنى توغرىچۇ چىقىدۇ. يەنى دېمەك، مۇشۇنداق تەخمىن قىلغان بولسا، ئۇ چاغنىڭ نېمە چىقىدىكەن؟ توغرىچۇ چىقىدىكەن، دەيدۇ. ئەمدى بۇنىڭغا ئاساسەن تەخمىن چىقىدىكەنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام چىقتى. ئەمدى ھەممە ئادەم ئۇنداق چىقماسلىقىچۇ مۇمكىن. شۇڭا ئۇنىڭدىن كۆرە، تەخمىن قىلىشتىن كۆرە ئەڭ ياخشىسى قانداق قىلىش؟ چىققان ۋاقتى ئۆزىدە، يىغقان ۋاقتى ئۆزىدە مول ھوسۇلنىڭكى ئۆزىنى ئاشۇ خامانغا ئاپىرىپ، تاغارغا ئۇسۇشنىڭكى ئالدىدا بۇنى، مانا بۆلۈپ، شۇنىڭكى 10 پارچىسىنىڭكى بىر پارچىسىنى ئايرىپ، ئاندىن قالغىنى ئۆيگە ئەكىرىپ، مۇشۇنداقچۇ قىلىش كېرەك، دەپ مۇنداق نېمە قىلىدۇ؟ قارايدۇ. مەسىلەن، مېۋە-چېۋە. مېۋە-چېۋىنىڭكى ئۆزىدىمۇ، مانا ھەر قانداق مېۋە چىققان بولسا، ئۇنىڭكى ئوندىن بىرىنىچۇ بېرىشچۇ كېرەك. ئۇنىچۇ بېرىش كېرەك. بۇنىڭدا بەزى ئۆلىمالار، ياق، مېۋە-چېۋىگە بېرىلمەيدۇ. سەي-كۆكتاتقا بېرىلمەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى زەئىپ بولغان ھەدىسى بار. بۇنداق دەپچۇ قارايدۇ. لېكىن بىزنىڭكى ئومۇمىي، يەنى ھەنىپىي مەزھەپتە ئومۇمىي يەر نېمىدىن، يەردىن چىقىدىغان نەرسىنىڭ ئۆزىدىن ئوندىن بىرىنىچۇ بېرىشچۇ كېرەك، دەپچۇ قارايدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە سەھل ئىبن بەككار. دېدى ئۇ سەھل، ھەدىس بايان قىلىپ بىزگە ۋۇھەيب، ۋۇھەيب بولسا ئەمر ئىبن يەھيادىن، ئەمر ئىبن يەھيا بولسا ئابباسىنى سائىدىدىن. بۇ ئادەم بولسا ئەبى ھۇمەيدىنى سائىدى رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەبۇ ھۇمەيدى سائىدى. مانا غازات قىلدۇق بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەمراھلىقى بىلەن بىللە تەبۇك ئۇرۇشىغىچۇ، غازىتىنىچۇ قىلدۇق. مانا بۇ تەبۇك ئۇرۇشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئەڭ ئاخىرقى قىلغان ئۇرۇشلارنىڭكى نېمىسىدىن بولىدۇ، قاتارىدىنچۇ بولىدۇ. مانا بۇ تارىخى ھىجرىينىڭكى 9-يىل ئەتراپىدا، بەزى شاۋۋالدا بولىدۇ. تازا شاۋۋالنىڭكى ئۆزىدە، ئۇ ۋاقىت ئۆزىدە تازا ھاۋا ناھايىتى ئىسسىق ۋاقتى كېلىپتىكەن. يەنى 7-ئاي، 8-ئاي ۋاقتى ئۆزىدە. شۇڭا بۇ ئۇرۇشنىڭكى ئۆزىدە مانا بۇ ھېلىقى ئۇسرەت، يەنى قاتتىقچىلىق ئۇرۇش، قاتتىقچىلىق بولغان ۋاقتى ئۇرۇش دەپ يەنە ئاشۇنداق نېمە قىلىدۇ، ئاتايدۇ، يەنە باشقا بىر ئۇرۇش. ئەمدى تەبۇك ئۇرۇشى، تەبۇك دېگەن مانا مۇشۇ ھازىرقى مەدىنەمنىڭكى شىمال تەرىپىدە 500 كىلومېتىر ئەتراپى كېلىدىغان، ھازىرقى سۇرىيە ۋە ئۇردۇننىڭكى چېگرىسىغا يېقىنراق بولغان بىر شەھەرنىڭ ئىسمى تەبۇك. مانا مۇشۇ يەرگە ئۇرۇش قىلغىلىچۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامچۇ بارىدۇ. ئۇ يەرگە بارغاندىكى بۇ ئۇرۇشنىڭكى نېمە قىلىپ، ئۇ يەردە ئۇرۇشچۇ بولمايلا، ئۇ يەردە قايتىپچۇ كېلىدۇ. ئەمدى ئول ۋاقىتتاكى كېلىۋىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ۋادىل قۇراغا. يەنى ۋادىل قۇرا دەيدىغان بىر جاي باركەن. مۇشۇ تەبۇك بىلەن مەدىنەنىڭكى ئارىلىقىدا. شۇ جايغا پەيغەمبەر ئەلەيھىسسالام كېلىۋىدى. شۇنداقلا قارىسا بىر ئايال بار، بىر باغچىدىكى ئۇ ئايال ئۈچۈن. يەنى ئايال ئۈچۈن بولغان بىر باغچىنىڭ قېشىغا كېلىپ قالدى دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى ئۆزىنىڭ ئەسھابلىرىغا، ئىخرىسۇ، ما خورمىنىڭ ئۆزىنى تەخمىن قىلىپ بېقىڭلار، باھالاپ بېقىڭلار، قانچە كىلو چىقىدۇ، قانچە چىقىدۇ دېدى. ۋە دېگەندىن كېيىن ھاماقى دەپ ھەم قالغان ساھابىلەر ھەممىسى نېمە قىلىدۇ؟ تەخمىن قىلىدۇ. باھالايدۇ. ۋە باھالىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم 10 ۋەسەق چىقىدىكەن دەپ نېمە قىلدى؟ باھالىدى. ئەمدى 10 ۋەسەق دېگەن، مانا بىر ۋەسەق دېگەن 60 سا بولىدۇ. 60 سا بولغاندىن كېيىن 10 ۋەسەقنىڭكى ئۆزى، مانا 600 سا دېگەن گەپ. 600 سا دېگەن گەپنىڭ ئۆزى 1 سا دېگەن گەپ، مانا 3.5 كىلو، يەنى 3 كىلو ئەتراپىدا، يەنى 2 تون ئەتراپىدا چىقىدىكەن. يەنى دېمەك، باغچىنىڭكى ئىچىدە بىر قانچە نېمىلەر باركەن؟ خورمىلار باركەن. شۇ خورمىنىڭكى ھەممىسى ئومۇميۈزلۈك 600 سا، يەنى 2 كىلو، 2 تون، 2000 كىلو ئەتراپىدا مۇشۇنداق چىقىدۇ دەپ تەخمىن قىلىشىپتۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق تەخمىن قىپتۇ. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى ئۇ ئايالغا، ئەھسى ما يەخرۇجۇ مىنھا. مانا باغچىدىن چىققان نەرسە سىز ئۇنى نېمە قىلىڭ، ئۇنى ھېسابلاڭ. يەنى بۇ، سىز ئۇزاق قالماي بىز ئاياغ كېتىمىز. چۈنكى ۋادىل قۇرا بىلەن تەبۇكنىڭ ئارىلىقى يەنە يىراق ئوخشايدۇ. بۇ ئۇرۇشنىڭ ئۆزى بىر ئاي ئەتراپىدا سۈرىدۇ، بېرىپ كەلگۈچە بولغان ئارىلىقتا. مانا شۇ ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام سىز بۇنىڭكى ئۆزىنى بىر ھېسابلاپ قانچىلىك چىقىدىغان قاراڭ دەيدۇ. ئۇ ۋاقىتتاكى بىز تەبۇك ئۇرۇشىغا كېلىۋىدۇق. مانا، تەبۇكقا كېلىۋىدۇق ئەمدى. ئاشۇنداق دەپ قويۇپ ئەمدى، شۇڭا تەبۇكقىچۇ كەلدۇق. تەبۇك. شۇڭا دېدى، شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، دىققەت قىلىڭلار، جەزمەن ئول قىسسە. يەنى ھا دېگەن زېمىر ئەمدى بۇ ھېلىقى ئەر كىشىگە ھۇ دەپ كەلگەن زېمىر شەن دەيمىز. ئەمما مۇئەننەس زېمىر كەلگەن ۋاقتىمىزدا قىسسە دەپ نېمە قىلىدۇ؟ ئاتىلىدۇ. جەزمەن ئول قىسسە چىقىدۇ بۈگۈن كېچە قاتتىق بىر شامال. بۈگۈن كېچە قارىغان چاغدا قاتتىق بىر شامال چىقىدۇ. ئانداق بولغاندىن كېيىن تۇرمىسۇن، ھېچقانداق بىر كىشىچۇ تۇرمىسۇن، ياتقان يەردە، ئولتۇرغان يەردە ئولتۇرۇپ، ياتقان يەردە ياتسۇن، قوپمىسۇن، سىرتقىچۇ چىقمىسۇن دەپتۇ. ۋە بىر ئادەمكى بولسا، ئۇ ئادەم بىلەن تۆگە بولغان بولسا، يەنى تۆگە بىلەن بىللە كەلگەن بولسا، ئۇنى چىگسۇن، باغلاپ قويسۇن، دېدى. شۇنىڭ بىلەن ھە ماقۇل دەپ تۆگىمىزنى بىز باغلىدۇق. بىر ياغاچقا يا بىر قوزۇق بىر يەرنىڭ ئۆزىگە. ۋە دېگەندەك ناھايىتى قاتتىق شامال چىقىپ كەتتى دەيدۇ. كېچىسى. شۇنىڭ بىلەن، بىر ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەمدى قوپمىسۇن، تۇرسۇن، ياتقان يېرىدە ياتسۇن، قوپمىسۇن، چىقمىسۇن سىرتقا دېگەندىن كېيىن، شۇنىڭ بىلەن بىر ئادەم قوپتۇ. بىر ئادەم ئۇ يەردە نېمە قىپتۇ؟ قوپتۇ. ئەمدى بۇ ئادەم قوپۇپ، بار رىۋايەتنىڭ ئۆزى بىركەن. يەنە بىر بەزى رىۋايەتتە ئىككى ئادەمكەن. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بىرسى، مېنىڭ ھاجىتىم بار دەپ، بىر تەرەپسىنىپ كېتىپ بىر يەرگە چىقىدىكەن. ئاندىن كېيىن يەنە بىرسى قوپۇپ، مېنىڭ تۆگەم بار، تۆگەم قاراپ باقاي دەپ چىقىدىكەن. چىققاندىن كېيىن بىرسى ئاشۇ ھېلىقى ھاجىتىم بار دېگەن ئادەمنىڭكى ئۆزى قوپۇپ، بىر يەردە نېمە قىلىپ، ئارقىدىن بۇ يەردە بىر يەرگە يىقىلىپ چۈشۈپ، ئاندىن كېيىن ئارقىدىن كېلىدىكەن. ما يەنە بىر ئادەمنىڭكى ئۆزىنى، ما تۆۋەندە ھەم كېلىدۇ. يەنە بىر ئادەمنىڭكى ئۆزىنى ئاپىرىپ، مانا تەي دېگەن جاينىڭكى، قەبىلىنىڭكى شۇ يەردە بىر ئاتىلىدىغان بىر تاغ باركەن. شۇ تاغنىڭكى ئۆزىگە ئۇچۇتۇپ، بۇ ئادەمنى قانداق بوران، شۇنداق بوران چىقىپ كەتكەندە، بۇ ئادەمنى ئۇچۇتۇپ ئاپىرىپ شۇ يەرگە تاشلىۋالىدىكەن. بۇ ئادەم ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مەدىنىگە كەلگەندىن كېيىن، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام كەلگەن ۋاقتىدا بۇ ئادەم مەدىنىگە كېلىدىكەن. كەلگەندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ نېمە ئىش بولدى دېگەندىن كېيىن، مۇشۇنداق چىققانتىم تۆگەمنى ئىزدەپ، ئۇنىڭدىن كېيىن مۇشۇنداق شامال مېنى بوران چاپقۇن ئۇچۇتۇپ ئاپىرىپ، مۇشۇ يەردە تاشلاپ، ھازىر مۇشۇنداق كېلىشىم دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ ئەمدى. ئەمدى شۇنىڭ بىلەن ئۇ ئادەم چىققاندىن كېيىن بۇ ئادەمنى، مانا تەي قەبىلىسىدىكى بولغان مەشھۇر بىر دانە نېمە بار؟ تاغ بار. يەنە بىر باشقا مۇھەددىس ئالىملارنىڭكى ياكى يەنە باشقا رىۋايەتتە بىجەبەلەي تەييىن دەيدىغان بىر نېمە بار، دەپ رىۋايەتچۇ بار. ئەمدى ما رىۋايەتنىڭ ئۆزىدە بىر دانە تاغ، يەنە باشقا رىۋايەتنىڭ ئۆزىدە تەي قەبىلىسى ئىككى دانە مەشھۇر بىر تاغ باركەن. بۇ مەشھۇر تاغنىڭكى بىرسى بىر ئايالنىڭ ئىسمىمۇ سەلمامۇ ئاشۇنداق ئاتىلىدۇ، يەنە بىرسى ئۇجاج دەپ ئاتىلغان تاغكەن. شۇ ناملىق تاغنىڭكى شۇ يەرگە ئاپىرىپ، بۇ ئادەمنى قانداق قىلىپ ئاپىرىپ شۇ يەرگە تاشلىۋالىدىكەن-دە، ئەمدى بۇ، ئەمدى. شۇنىڭ بىلەن بۇ گەپنى دېيىشى ماھىيىسىدىكى ئۆزىدە، ھېلىقى تەخمىن قىلىش بولغان ۋەقەنىڭكى جەزمەن بولغانلىقىنى ئۇنتۇلۇپ قالمىغانلىقىنى بىلدۈرۈش. بۇ يەردە. ۋە سوۋغا قىلدى، ئەيلە دېگەن جاينىڭكى پادىشاھسى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ئاق بىر قېچىنى نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا مانا سوۋغىچۇ قىلدى. ئەمدى ئەيلە دېگەن جاي، مانا مۇشۇ ھازىر ئەيلە دەيدۇ، ئۇ چاغنىڭكى ئۆزىدە مۇشۇ شام دىيارىدىكى، يەنى ھازىرقى پەلەستىن ئەتراپىدىكى دېڭىزغا يېقىن بولغان بىر جاينىڭكى ئىسمى ئىكەن. شۇنىڭكى ئىسمىنى شۇ ۋاقىت ئۆزىدە ئەيلە دەيدۇ. كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدىمۇ، يەنى ئەيلە دەپ كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ھازىرقى بەيتۇل مۇقەددەس، يەنى ھازىرقى قۇدۇس دېيىلىۋاتقان، مانا يەنە بىر نېمىسى ئۇ يەھۇدىيچە بولغان بىر ئىسىم. يەنى ئامالىق قەبىلىسىگە كىرىپ قالغان بىر ئىسىمكەن. بۇنى شۇ ۋاقىت ئۆزى بىر پادىشاھ باركەن. بۇ پادىشاھنىڭ ئۆزى قانداق قىلىپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە مەكتۇپ يوللاپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ مەكتۇپ قىلىپ، ئۇنى قىلىپ قالغاندىن كېيىن بۇ ئادەم بۇنى ئاڭلاپ، ئاڭلىغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر قېچا، بىر ئاق قېچىنى تەقدىمچۇ ھەدىيە قىلىپ ئەۋەتىدىكەن. ۋە بىر بۇرد، يەنى بىر قىزىل تون، مانا توندىن ئىبارەت بولغان بىر كىيىدىغان بىر توننى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ھەدىيە قىلىپ ئەۋەتىدىكەن. ئەمدى ئەۋەتكەندىن كېيىن، ئەمدى بۇ نېمە دېگەن گەپ؟ ئاشۇ نەرسىنى ئەۋەتتى دېگەن گەپ، مەن سىزنىڭكى، مېنى پادىشاھلىقى، سىزنىڭكى ھاكىمىيىتىنىڭ تەختىگە مەن كىردىم، مەن مۇسۇلمان بولدۇم دېگەن گەپ بولىدۇ. مۇشۇنداق دېگەن بولغاندىكىن، شۇنىڭ بىلەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۇ ئادەمگە ئۇلارنىڭكى دېڭىزىدا. ئەمدى ئۇلارنىڭكى دېڭىزدا دېگىنى، چۈنكى بۇ شەھەرنىڭكى ئۆزى دېڭىزنىڭكى ئەتراپىدا ياشايدىكەن. ياشىغاندىكىن شۇ ئۇلارنىڭكى دېڭىزدا دېگەن گەپ، دېڭىزنىڭ ياقىسىدا تۇرۇۋاتقان خەلققە دېگەن گەپ ئەمدى. ياكى بولمايدۇ، بەھرىنىڭكى ئۆزى زېمىن دېگەن مەنىدە كېلىدىكەن ئەرەبچە تىلدا. ماكان دېگەن گەپ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ ئادەمگە ئۇلارنىڭكى ماكانىدا ياشاۋاتقان زېمىندا شۇنى نېمە قىلدى؟ خەت يازدى. خەت يېزىپ قانداق قىلدى؟ شۇ ۋاقىت ئۆزىدە ئا ئادەم مۇسۇلمان بولغاندىن كېيىن ئەيلىنىڭكى ئىسمى، پادىشاھنىڭ ئىسمى نېمە؟ شۇ پادىشاھقا، ئەمىسە سەن مۇسۇلمان بولغان بولساڭ، مەن سېنىڭكى ئاشۇ يەردە پادىشاھلىقىڭنى يا ئۇ يەرگە باشقۇرغۇچى مەن مۇقىملاشتۇردۇم. مۇقىملاشتۇرغان سېنىڭكى مۇشۇ، يەنە بىر رىۋايەتتە، مەن مۇشۇ يەرنى سېنىڭكى مەن نېمەگە مەن بۆلۈپ بەردىم. ئانداق بولغاندىن كېيىن سەن مۇسۇلمان بولغاندىن كېيىن شۇ ئارقىلىق يەنە ئاشۇ يەرنى باشقۇرۇپ، ئاشۇ يەرنى ئىدارە قىلىپ، مەن مۇشتاقچۇ قىل دەپ، مۇشتاق پەيغەمبەر ئەلەيھىسسالام مەكتۇپچۇ يازىدىكەن. ئەمدى مانا مۇشۇ ئىشلار بولدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام تەبۇككە كەلگەن ۋاقىت ئۆزىدە. ئۇ ۋاقىتتاكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋادىل قۇراغا كېلىۋىدى. يەنى ھېلىقى ۋادىل قۇرا دەپ ئاتىلىدىكەن. يەنى ۋادىل قۇرا دېگەن گەپ، يەنى يېزىلارنىڭكى نېمىلىرى ئۇ، بايابانلىرى دېگەن گەپ بولىدىكەن. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھېلىقى ئايالغا، كەم جاء ھەدىقەتۇكى. قانچىلىك كەلدى سىزنىڭ باغچىڭىز؟ يەنى سىزنىڭكى باغچىڭىزدىكى خورمىنىڭكى مەھسۇلاتى قانچىلىك كەلدى؟ دېگەن ۋاقىت ئۆزىدە مانا دېدى ھېلىقى ئايال. مانا 10 ۋەسەق كەلدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ تەخمىنىگە ئوخشاش. 10 ۋەسەقچۇ چىقتى. يەنى 2 تون ئەتراپىدا چىقتى دەپ دەپتۇ. مۇشۇ گەپنى دېدى. دېگەندىن كېيىن، يەنى دېمەك، مانا بۇ يەردە ئىمام بۇخارىي قالغان ھېلىقى مەھسۇلاتلارنىڭ ئۆزىنى مانا مۇئەييەن ياكى تەخمىن قىلىڭلار، يا قىلغانتى، شۇ ئارقىلىق پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداق ئەۋەتتى دېگەن بۇنداق بىر ھەدىسنى بۇنداق رىۋايەت قىلماي، مانى قىلىشنىڭكى ئۆزى يەنى تەخمىن بولىدىكەن. تەخمىن ئۇنداق ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ھېلىقى خاتا، ئۇنداق بىر ئالدىنىش ياكى گۆللەش، گۆللىنىش بۇنداق بىر ئىشچۇ بولۇپ قالمايدىكەن. ئۇنداق بولغاندىكىن بۇ تەخمىن قىلىش بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق قىپتىكەن. قىلغاندىكىن ئاندىن كېيىن مانا يەردىن چىققان مەھسۇلاتلارنىڭ ئۆزىنىڭكى يىغىشتىن بۇرۇن، مانا دۆلەتنىڭكى ئۆزى ئىسلامىي دۆلەت، مانا ئۇ ئادەمنى ئەۋەتىپ تەخمىن قىلىپ، مانا دەپتەرگە يېزىپ، ۋاقتى كەلگەن ۋاقىتتا ئالسىچۇ نېمە قىلىدىكەن؟ بولىدىكەن دەيدۇ ئەمدى. شۇ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەرگە كەلگەن ۋاقتىدا دېدى: «إني متعجل إلى المدينة.» مەن مەدىنەگە ھازىر ئالدىراپ ماڭىمەن. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى شۇ چاغنىڭ ئۆزىدە ئالدىراپ ماڭغانلىقىنىڭ ئۆزى، ئەمدى بۇ ۋادىل قۇرا بىلەن مەدىنەنىڭكى ئارىلىقى قارىغان ۋاقتىدا كەلگەن يول ئايلىنىپ، يەنە بەزى بىر يول باركى قىسقا، يەنى ئۇتتۇ ماڭسا. يەنى مەن شۇنداق مەن ئۇتتۇ يا مانداق ماڭىمەن دېگەن بىر گەپكەن ئەمدى. شۇنىڭ بىلەن مەن ئالدىراپ ماڭىمەن. ئۇنداق بولغاندىكىن سىلىنىڭ ئىچىڭلىدىن مەن بىلەن ئالدىرايدىغان كىشى بولغان بولسا، ئالدىراپ مەن بىلەن بىللە ماڭسۇن دەيدىكەن. ئەمدى مۇشتاقچۇ دېدى. ھە، ماقۇل دەپ نېمە قىلدۇق؟ ھە، ماڭىدىغانلارنىڭ ئۆزى بىزنىڭ پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن ماڭىمىز دەپ ماڭدۇق. ما رىۋايەت مۇشۇ. ئەمدى ئۇ ۋاقىتتاكى دېۋىدى ئىبن بەككار بىر كەلىمىنىكى، ئۇ كەلىمىنىڭ مەنىسى نېمە ئىدى؟ مانا پەلەمما. مانا پەلەمما بىلەن ئەشرەپەنىڭ ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا قال ابن بكار كلمة معناها دېگەن جۈملە مۇتەرىزە. يەنى مۇشۇ يەردە ئىبن بەككار دېگەن ئادەم ئۆزىنىڭكى رىۋايىتىدە مۇشۇ ئوخشىغان بىر گەپنى قىلدى. يەنى شۇ، ئال ماڭسۇن، مۇنداق بولسا دېگەندەك. ئۇ ۋاقىتتاكى يەنى يېقىنلىشىۋىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام مەدىنەمگە. يەنى مەدىنەمنىڭكى شۇ ئۆيلىرىنى مۇنداق، ئەشرەپە دېگەن گەپ دەيدۇ. ئەشرەپە دېگەن ئۈستۈن جايدىن پەسكە مۇنداق قارىغانلىقىنىڭ ئۆزىنى، يىراق جايدىكى يەرنى كۆرۈپ، مۇنداق قارىغان ئەشرەپە يۈشلۈك ئىشراپ دەيدۇ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مەدىنەمگە ئاشۇنداق قاراپ، يەنى ئۆيلىرىنى كۆرۈپ، ئاشۇنداق قىلىۋىدى. مۇنداق قاراپ قالسا ئۆيلىرى قارا-قۇرۇق يىراق يەردە كۆرۈندى يا. كۆرگەن ۋاقىتتا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام: «هذه طابة.» بۇ نېمىدۇر؟ پاكىز جايدۇر. ئەمدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەدىنەگە كېلىشتىن بۇرۇن، مەدىنەنىڭكى ئەسلى ئىسمى يەسرىب. يەسرىب دەپ ئاتايتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلغاندىن كېيىن، بۇنىڭكى ئىسمىنى مەدىنە دەپچۇ قويدى. مەدىنە دەپ قويۇشى چۈنكى نېمە؟ مەدىنە دېگەن گەپ مەدەنىيەت. يەنى مەدەنە يەمدىنى مەدىن دەيدۇ، يەنى بۇ نېمە؟ توپلاندى دېگەن گەپ. توپلىنىپ بىر يەرگە يىغىلدى دېگەن گەپ بولىدۇ. يىغىلدى دېگەن گەپ ئىنسانلار بىر يەرگە يىغىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە، يەنى ھېلىقى چارۋىچىلاردەك ئۇ يەر، بۇ يەردە دېھقانلاردەك ئۇنداق يېزىلاردا، سەھرادا، ئۇ يەر، بۇ يەردە ياشىماستىن، بىر يەرگە كېلىپ ياشاشتىكى ئۆزىنى مەدەنە يەمدى تەمدىن، مەدىن، مۇدۇنچۇ دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن شۇ ئېتىبار بىلەن مەككىدىن ۋە ئۇنىڭكى ئەتراپىدىن كەلگەن، مانا ھىجرەت قىلىپ كەلگەن كىشىلەرنىڭ ئۆزى مەدىنەدىن ئىبارەت بولغان بۇ جايغا نېمە قىلىدۇ؟ توپلىشىدۇ. توپلىشىش ئېتىبارى بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىڭكى ئۆزى توپلاشقاندىكى بۇ يەردە ئاندىكى رەسمىي ئىنسانلىق، مانا ھايۋاندىن ئايرىلىپ، ھايۋانغا ئوخشىمايدىغان ئىنسانلىق دەرىجىسىگە بولغان بىر خىل ئالاقە بۇ يەردە ۋۇجۇدقا چىقىدۇ. قانداق قىلىدۇ؟ بىر-بىرسى بىلەن ئالمىشىپ، بىر-بىرسى بىلەن ئارىلىشىدۇ، قوشنا بولىدۇ، تۇغقانداشلىق بولىدۇ، ئېلىم-سېتىم بولىدىغان گەپ. مانا بۇنىڭ بىلەن بىر ئىنساننىڭكى رەسمىي ئىنسانلىق مەدەنىيەت، يەنى توپلىشىپ ياشاشنىڭكى ھالىتى بۇ يەر ئۆزى نېمە قىلىدۇ؟ شەكىللىنىدۇ. شۇ ئېتىباردا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىڭكى ئىسمىنى مەدىنە دەپچۇ قويغان. ئەمدى يەنە بىر ئىسمى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ماھىيىسى دېگەندەك تابە. تابە دەپ نېمە قىلغان؟ ئاتىغان. تابە دېگەن گەپ پاكىز، تېمىز. يەنى پاكىز، نېمە ئۇ؟ يەنى ھېچقانداق تازا. بۇنىڭدا ھېچقانداق پاسكىنا، ئادەم تەبىئىتىگە ماس كەلمەيدىغان ئەسكى بىر نەرسىچۇ ئەمەس دېگەن نېمىدە ئۇ مەنىدە. مانا بۇ تابىدۇر. چۈنكى نېمە ئۈچۈن ئۇ پاكىز شەھەر دەپ ئاتىلىدۇ؟ چۈنكى ئۇ شەھەرنىڭكى ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام كەلگەندىن كېيىن، مانا رەسمىي ئۇ يەردە تەۋھىد ۋە ئىماننىڭكى ھاكىمىيىتى تىكلىگەندىن كېيىن، ئۇنىڭ زىت بولغان پاسكىنا، رىجىس، مانا دىن ئىبارەت بولغان شىرك، خۇداسىزلىقتىن ئىبارەت بولغان نەرسىنىڭكى ھەممىسى نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە پاكىزلەيدۇ. پاكىزلەپ، ئۇنىڭدىن باشقا ئەمەلىيەتتە تۇرۇۋاتقان، مانا ئەمەلىيەتتە تۇرۇۋاتقان مۇشرىك ۋە يەھۇدىيلارنىڭ ئۆزىنى ئۇ يەردىنمۇچۇ تازىلاپ، ئاندىن پاكىز ھالەتكە شۇ ئەكەلگەن گەپ. پاكىز ھالەتكە ئەكەلگەندىكى شۇ ئېتىبار بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ شەھەرنىڭ ئۆزىدە يەنە بىر نېمىدە؟ تابەتۇن. يەنى تابە يەتىبۇ تىبەن، تابەت دېگەن بۇ مەنىگە ئاساسەن پاكىز شەھەر. مانا بۇ پاكىز شەھەر، تازا شەھەر دەپ نېمە قىلىدۇ؟ پاك شەھەر دەپ مۇشۇنداقچۇ ئاتىغان. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇھۇد تېغىنى كۆرۈۋىدى. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بۇ بىر تاغدۇر. بۇ بىر تاغ. يەنى قالغان تاغقا ئوخشاش ئەمەس، بۇ بىر تاغ. ياخشى كۆرىدۇ بۇ تاغ بىزنى. بىزنى نېمە قىلىدۇ؟ ياخشى كۆرىدۇ. ئەمدى تاغنىڭكى ئۆزى ھېسسىيات يوق. يەنى بۇنىڭدا بىر نەرسە ياخشى كۆرۈش، كۆرمەسلىك دەيدىغان بىر نەرسىچۇ يوق. بۇ يەردە دېمەكچى بولغىنىم، يەنى بۇ بىر تاغدۇر. تاغ، يەنى ئۇھۇد تاغدۇر. ئۇھۇد تاغ بولغاندىن كېيىن، ئۇھۇد تاغنىڭكى ئەتراپىدا شۇ يەردە ياشاۋاتقان خەلق، ئۇلار بىزنى نېمە قىلىدۇ؟ ياخشى كۆرىدۇ. شۇڭا ياخشى كۆرۈپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ۋە ئەسھابلىرى كەلگەن ۋاقتى ئۆزىدە قانداق قىلدى؟ ئۇلار قوبۇل قىلدى. ھەي، بىزنىڭ زېمىنىمىز ماڭ كەت دېمەستىن، ئۇلار ياخشى كۆرگەنلىكى ئۈچۈن، مانا ئىمانى، ئېتىقادنىڭكى سەۋەبىدىن، ئاندىن كېيىن بۇلىچۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ۋە ئەسھابلىرىنى، مۇھاجىرلارنى ئۇ يەرگە قوينىغىچۇ ئالدى. ۋە بىزمۇ ئۇلارنى نېمە قىلىمىز؟ ياخشىچۇ كۆرىمىز. بىزمۇ ئۇلارنى نېمە قىلىمىز؟ ئۇلار بىزنى ياخشى كۆرگەندىن كېيىن، بىزمۇ ئۇ يەرنى نېمە قىلىمىز؟ ياخشى كۆرىمىز. بۇنىڭغا ئاساسەن، مانا بۇلار بۇلارنى ياخشى كۆرۈپ، ئا يەردە جاي بېرىپتۇ. ھەتتاكى ئىككى ئۆي بولغان بولسا، بىر ئۆينى بەردى. ئىككى ئايال بولغان بولسا، بىرىنى تالاق قىلىپ، ئىددەت توشقاندىن كېيىن ئۇنىڭغىچۇ بەردى. شۇ دەرىجىگە يەتتى. يەتكەندىن كېيىن بۇنىڭغا قارىتا بىز قانداق قىلىشىمىز كېرەك؟ مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا بىز ئۇلارنى، ئۇلار بىزنى ياخشى كۆرگەن بولسا، بىزمۇ ئۇلارنى ياخشى كۆرىمىز. ئۇنداق بولغاندىن كېيىن ھىجرەتنىڭكى بىر مەزمۇنى مۇشۇ. قەيەرگە ھىجرەت قىلىپ بارغان بولسىڭىز، مانا ئۇلارنىڭكى ئۆزى سىزگە ئاشتاق قۇچاق ئاچقان بولسا، ئۇ يەردە مۇشتاق قانۇن قىلىپ كېتىپ، ھازىر دۇنيادا دەيلى، مەسىلەن، ئىسلامىي دۆلەت يوق، شۇنداق بولسىمۇ، مانا ئاشۇنىڭكى ئۆزى بوپتۇ دەپ ئولتۇرۇش ئىزنى بېرىپتۇ، رۇخسەت بېرىپتۇ، تۇرسىڭىز مەيلى دەپتۇ، ئۇنىڭ كېيىن مەلۇم مۇددەتتىن كېيىن بىر نەرسە بېرىمىز دەپتۇ. دېگەندىكى بۇ دېمەك، ئۇ يەردىكى ئىنسانلارنىڭ ئۆزى، يەنى مەلۇم قىسىم ئۇنداق ئۆچ بولسىمۇ، دېمەك، ئۇلارنىڭ كۆپىنچىسى ئۇلارنى ياخشى كۆرىدۇ دېگەن گەپ بولىدۇ. ياخشى كۆرگەندىكى ئاندىن كېيىن بۇ يەرگە كېلىپ ئولتۇرغان كىشىلەرنىڭكى ئۆزىمۇ ئۇلارنى يەنە نېمە قىلىش كېرەك؟ ياخشى كۆرۈش كېرەك. ياخشى كۆرۈش قانداق بولىدۇ؟ ياخشى كۆرۈش ئۇلارنىڭكى مەدەنىيەت، قانۇن، تۈزۈم، ئىنتىزام، ئەخلاق تەرەپكە رىئايە قىلىش كېرەك. مانا ئۇلارغا تۇزكورلۇق قىلماسلىق كېرەك. بولمىسا نېمە قىلىدۇ بولمىسا؟ مېنىڭ جايىم تېما ئاتا-بوۋامنىڭ ئۆزى نەچچە مىڭ يىل، يەنى نەچچە يۈز ئادەمنى مېنى شېھىت قىلىپ ئۆلۈپ مايان ئالىمەن دەپ، شۇنى تەستىق قۇرغان بىر دۆلەت. ئۇنداق بولغاندىكىن ساڭا نېمە ئىش كىرگۈزىمەن دېسە بولىدىغان گەپ. لېكىن ئۇنداق قىلمىغاندىكىن بىز شۇنىڭغا ئاساسەن قانداق قىلىشىمىز كېرەك؟ نەدە تۇرۇۋاتقان بولسا، شۇ يەرنىڭكى ئەمەلىي قائىدىگە مانا رىئايە قىلىشىمىز. شۇ بويىچە ئاندىكى ئۇ يەرنىڭمۇ زىيان ۋە مەنپەئەت ئۈچۈن خىزمەتچۇ قىلىشىمىز، ياخشى كۆرۈشىمىز كېرەك. بۇ يەردە كۇپۇر زېمىن بار. يا، كۇپۇر زېمىن بولسىمۇ، ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دەۋرىنىڭ ئۆزىدە، مانا خىرىستىيان دۆلەتلىرىگە، مانا مۇشۇ ھەبىشىستاندىكى ئاشۇ يەرگە ساھابىنى ئەۋەتكەن. ئۇلىمۇ شۇنداقچۇ ئۆتكەن. ئۇنداق بولغاندىكىن، مانا بۇ ھەقىقىي، مانا بۇرچ، يەنى ۋەزىپىنى، مەسئۇلىيەتنى ئادا قىلىش جەھەتتىن، ئۇلار ئاشتاق قىلغان بولسا، بىزمۇچۇ مۇشتاق، مۇنداق قىلىمىز دەپ، ئۇنى قارشى تۇرۇپ، تىللاپ، ھاقارەتلەپ، كەمسىتىپ، ئۇ زىيان ئىشنى، زەرەر قىلىدىغان ئىشنىچۇ قىلماسلىقىمىزچۇ كېرەك. بۇ نېمە بۇ؟ ئادىمىگەرچىلىك ۋە مۇسۇلماندارچىلىق بولغان بىر ئەخلاق. ئاندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ئايا سىلىگە ئەنسار قەبىلىسىنىڭكى ھويلىرىنىڭكى ئەڭ ياخشىسى خەۋەر بەرمەيمەنمۇ دەپ. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام مەدىنەمدىن تەبۇكقا بارغۇچە ئارىلىقتا بىر ئايغا يېقىن ئەتراپ ۋاقىت ئۆتتى. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام بەك سېغىنىپتۇ ئەمدى. چۈنكى ئىسلامىي دۆلەتتىكى رەسمىي ئورۇن ئېلىپ، ئىسلام دىنىنىڭكى ئىككىنچى باسقۇچنىڭ ئايان ۋۇجۇدقا كېلىپ، دۇنياغا تارقىشى ئاشۇ يەردە بولغان. مانا بۇ تەرەپنى ياخشى كۆرگەن. ئۇنداق بولغاندىن كېيىن ئۇ يەردىكى يەنە ھەممە تەرەپ ماگەمدە دەپ، ئاندىن كېيىن ئەنسارلارنىڭكى بىر قانچە قەبىلە بار. قەبىلە بولغاندىن كېيىن شۇ قەبىلىنىڭكى مانا ھەر بىرىنىڭكى ئىسمىنى ئاتاپ، مانا ئالاھىدە بۇ يەرگە نېمە قىلىدۇ؟ مەدھىيەلەيدۇ. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدىكەن، ئەنسارلار قەبىلىسىنىڭكى، مانا ھويلا، دۇر دېگەن گەپ، يەنى ئۆيلىرىنىڭكى ياخشىسىنى خەۋەر بەرمەيمەنمۇ؟ قايسى ئۆيلەر ياخشى؟ بۇ يەردە ئۆي دېگەنلىكنىڭ ئۆزىدە ئۆيدە ياشاۋاتقان ئىنسان مۇراد. يەنى قايسى قەبىلىدىكى ئىنسانلار بەك ياخشى؟ مەن بۇنى خەۋەر بەرمەيمەنمۇ؟ دېدى. دېگەن ۋاقىتتا دېدىلەر ئۇلار، ۋاي شۇنداق خەۋەر بەرسە دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بەنى نەججار. بەنى نەججار قەبىلىسىدە ياشاۋاتقان كىشىلەرنىڭ ئۆيلىرى بەك ياخشى. نېمىشقا ياخشى دېگەننىڭ ئۆزىدىن دۇنياۋى مەنپەئەت ئەمەس، ما دىنىي بىر تەرەپتىن مەنپەئەتتە بولغان تەرەپنى كۆرسىتىدۇ. نېمىشقا بەنى نەججار ئۇنداق قىلىدۇ؟ چۈنكى بەنى نەججار قەبىلىسىدىن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا مانا نەدە بولسا شۇ يەردە بولىدىغان، ھەمكارلىق قىلىدىغان، ھەم ئۇ يەردە كىچىرىپ ئەكىرىپ، مانا شۇنداق جىق ياردەم قىلغان كىشىلەر بۇلار. شۇنىڭدەك ئاندىكى بەنى ئەبدىل ئەشھەلنىڭكى ھويلىرى، ئاندىكى بەنى سائىدەنىڭكى ھويلىرى، ئاندىكى بەنى ھارىس خەزرەجنىڭكى نېمىسى، مانا ھويلىرى بەك ياخشى دەپ، يەنە ئاخىرىدا ھەر ئەنسارلار قەبىلىسىنىڭكى ھەر بىر ئۆيلىرىدە باردۇر بىر نېمە بار، ياخشىلىق بار. چۈنكى ھەر بىرى ئىسلام دىنىنىڭكى راۋاجلىنىشى ۋە تەرەققىي قىلىشى ئۈچۈن مانا كەلگەن مۇھاجىرلارغا ياردەم قىلىش ئىشىنى بۇلار قىلغان. ئەنسار دەپ نېمە قىلىدۇ بۇلار؟ شۇنچە ئاتايدۇ دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەنتى، دەيدۇ. ۋە دېدى سۇلايمان ھىلال. دېدى سۇلايمان ھېدىس بايان قىلىپ بەردىكى ئەمىر، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاگەم دەپ بولغاندىن كېيىن، ئەمما رىۋايەتتە بەنى ھارىسنىڭكى ھويلىرى، ئاندىكى بەنى سائىدەنىڭ ھويلىرى دەپ مۇنداقچۇ رىۋايەت قىپتۇ. ۋە دېدى سۇلايمان سەئىد ئىبنى سەئىد ئۇمارەتىن غەزەييەدىن رىۋايەت قىلىپ، بۇ ئادەم ئابباستىن، ئابباس بولسا ئۆزىنىڭ ئاتىسىدىن، ئاتىسى بولسا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۇھۇد تېغى بىر تاغدۇر. بىر تاغ، جانسىز. لېكىن ئۇ بىزنى ياخشى كۆرىدۇ دەيدۇ. بۇ يەردە جانسىز نەرسە ھازىر دېگىنىمىزدەك بىر ئادەمنى ياخشى كۆرۈش دەيدىغان بىر نەرسە يوق. بۇ يەردە نېمە دېگەن گەپ؟ ئۇھۇد تېغى بىر تاغ، لېكىن ئۇ يەرنىڭكى ئۆزىدە، ئۇنىڭ ئەتراپىدا، يەنى مەدىنە خەلقى، ئۇلارنىڭكى ئۆزى بىزنى نېمە قىلىۋاتىدۇ؟ ياخشى كۆرۈۋاتىدۇ. ۋە شۇنىڭدەك بىزمۇ ئۇلارنى نېمە قىلىمىز؟ ياخشى كۆرىمىز. ھەم ئۇنىڭ ئۈستىگە ئۇھۇد تاغنىڭكى ئۆزىدە مانا ھەل قىلغۇچ ئاجايىپ مۇھىم بىر نېمە بولغان، كۇپۇر بىلەن ئىماننىڭكى ئوتتۇرىسىدا مانا ئەڭ ھەل قىلغۇچ بىر ئۇرۇش بولغان. ھىجرەتتىكى 2-يىلى، مانا ھەممىمىزگە مەلۇم، شۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئۇرۇش بولغان. ئۇرۇشنىڭ ئۆزىدە بۇ مەككە مۇشرىكنىڭ ئۆزى ئاشۇ مەدىنە، مەككىدىن قانداق قىلدى؟ ئاشۇ يەردىن 400-500 كىلومېتىر يىراق يەرنى باستۇرۇپ ئەكىپ، بۇ مەدىنىنى ھەممىسى يوق قىلىۋاتىمىز دەپ يۈگۈرۈپ كېلىپ تاجاۋۇز قىلىپ كەلگەنتى. كەلگەن ۋاقتىدا ئاشۇ يەردە ئۇرۇش بولۇپ، ئالدىغا چىقىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئۇنى مۇداپىئە قىلىش ئارقىلىق، ئاندىن كېيىن بۇلارنى ئۇنى نېمە قىلدى؟ ئۇ يەردە مەغلۇپچۇ قىلدى. مەغلۇپ قىلىپ، نەچچە ئادەمنى ئەسىرگە ئېلىپ، ئۇنىڭكىچۇ قىلدى. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئىسلام دۆلىتىنىڭكى ئەرەب يېرىم ئارىلىدا كۆردۈڭلىمۇ، مانا ئۆزىنىڭكى تۇغقىنى بولغان، ئەڭ كۈچلۈك بولغان ئەرەب قەبىلىسىنىڭ ئىچىدىكى بولغان قۇرەيش قەبىلىسىنىڭ ئۆزىنى ھازىر مەغلۇپ قىلىۋەتتى بۇ مۇھەممەد. ئاندىن بولغاندىكىن بۇ، بۇنىڭ دىنى رەسمىي توغرا ئىكەن دېگەن بىر خىل ئابرۇي ئىناۋەت ئاندىكىچۇ بۇ يەرگە نېمە قىلدى؟ كىردى. بۇنىڭ بىلەن ئاندىكى ئەتراپىدىكى، ئۇنىڭدىكى ئاندىن ئەتراپىدىكى قەبىلىلەرنىڭ ئۆزى، يەھۇدىيلارنىڭ ئۆزى باشقىلاردىن بۇ يەردە ھە ئۇ دەيدىغان، ئۇنىڭغا بىر كېلىشىم تۈزەيدىغان ۋە شۇنىڭدەك مۇسۇلمانلار بولۇپ، يەنى تەدرىجىي ھالەتتە مۇشۇنداق ھالەتكە شەكىللەنگەن. شۇڭا بۇ ھەل قىلغۇچ ئۇرۇش. دېدى ئەبۇ ئابدۇللا، ئىمام بۇخارىي. ئەمدى ئايەدە بىر ئايال ئۈچۈن بولغان بىر باغچىغا كىردۇق، يەنى ھەدىقەتۇن دېدى. ئەمدى ئەرەب تىلىدا، بىزنىڭ ئۇيغۇر تىلىدا باغچە دەيمىز، بوستان دەيمىز، مۇشۇنداق بىر گەپ بار. ئەمدى ئەرەب تىلىدا ھەدىقەتۇن، بوستانۇن، ھائىتۇن دەيدىغان ئاشۇنداق نېمىلەر، رەۋدەتۇن دەيدىغان ئاشۇنداق بىر نېمە بار، تىلچۇ بار. ھەممىسى نېمە؟ باغچە دېگەن گەپ. يەنى باغ. ئەمدى بۇ يەردە ھەدىقەتۇ دېگەن نېمە؟ قانداق نەرسە ھەدىقە دەيمىز دېسە، ئىمام بۇخارىي بۇنىڭكى ئۈستىدە توختىلىۋاتىدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەر قانداق بىر بوستانكى ئۇنىڭدا بىر تام بار. تام ئەتراپى ئورالغان مۇنداق بىر بوستان، باغ بوستان بولغان بولسا، بىز ئۇنى ئەرەب تىلىدا ھەدىقەتۇن شۇ دەيدۇ. ۋە ئانداق بىر نەرسىكى ئۇنىڭغا تام بولمىسا، ئۇنىڭغا نېمە دېمەيدۇ؟ ھەدىقە دېيىلمەيدۇ. ئۇ نېمە دەيدۇ؟ باغچە دەيدۇ. ئۇنى بوستان دەيدىغان گەپ. باب العشر فيما يسقى من ماء السماء وبالماء الجاري، ولم ير عمر بن عبد العزيز في العسل شيئا. بۇ ئۆشۈرنىڭكى بېرىشنىڭكى ۋاجىپ ئىكەنلىكىنىڭ بابىدۇر. ئانداق بىر مەھسۇلاتتىكى سۇغۇرۇلىدۇ ئۇ نەرسە ئاسماننىڭكى سۈيىدىن. يەنى يامغۇردىن. يامغۇردىن سۇغۇرۇلۇپ ئاسماندىن چۈشكەن شۇ يامغۇرنىڭكى ۋاسىتىسى بىلەن ئۇ نەرسە ئۆزى نېمە قىپتۇ ئۇ يەردە؟ ئۆسۈپتۇ. ئۆسكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭدىن چىققان مەھسۇلاتنىڭ ئۆزىدە ئوندا بىرىنى بېرىش نېمە؟ پەرز. ۋە ئاققان سۇ. ۋە ئاققان سۇكى، مانا بۇ ئادەمنىڭكى ھېلىقى كەلگەن، ئېتىزغا كەلگەن سۇنىڭكى ئۆزى ياكى بۇلاقتىن، ياكى تاغدىن، ياكى چوڭ دەريادىن مۇنداق شاخ چۇلۇپ، مۇنداق نېمە قىپتۇ، ئۇنىڭ ئۆزلۈكىدىن بىر ئېرىقتىن سۇ كېپتۇ. كەلگەن بولسا، بۇنىڭدىن چىققان مەھسۇلاتتا ئوندىن بىرچۇ بېرىمىز. ئەمما ئۇنداق قىلماي، يامغۇرنىڭ سۈيى ياكى بۇلاقتىن كەلگەن سۇ بىلەن ئەمەس، بۇنداق زىرائەت، بۇنداق يەرنىڭكى ئۆزىنى مانا قۇدۇق كولاش ئارقىلىق، قۇدۇق كولاش ئارقىلىق بۇنىڭغا چىقىم قىلىپ، ئاندىن كېيىن بۇنىڭدىن سۈيى بىلەن ئاندىن كېيىن نېمە قىپتۇق، يەنى سۇغۇرۇپتۇق. بۇنىڭدىن چىققان مەھسۇلات بولغان بولسا، بۇنىڭكى چىققان مەھسۇلاتتىكى نىسپۇل ئۆشۈر، يەنى ئوندىن بىرنىڭكى يېرىمىنى. ئوندىن بىر، 10 كىلو بولسا، ئانىڭدا 1 كىلو، مانىڭدا 10 كىلونىڭكى يېرىم كىلوسىنى قىلىپ بېرىمىز. ئۇنىڭدا ئۆشۈر، يەنى زاكات نېمە قىلىمىز، ئۇندا ئۆشۈر قىلىپ ئارايمىز. ئەمدى يامغۇردىن، ئاسماندىكى يامغۇرى سۈيىنىڭ ئۆزىدىن شۇ سۇغۇرغان نەرسىدە دېدى. يەنى ھەر قانداق نەرسە دېگەن گەپ بۇ. ھەممىسى بۇ تۆۋەندە ئەمدى كېلىدۇ. ۋە دېدى ئۆمەر ئىبن ئابدۇلئەزىز ھەسەلدە، كۆرمىدى ئۆمەر ئىبن ئابدۇلئەزىز ھەسەلدە ھېچقانداق بىر نەرسە كۆرمىدى. ئەمدى يەردىن چىققان، ھازىر ئاۋايەتتە دېگىنىمىزدەك، ھەر قانداق بىر مەھسۇلاتنىڭكى ئۆزىدىن، مانا ئۇ نەرسە ئۆزى ئىنسانلار يەيدىكەن، مەنپەئەت ئالىدىكەن. مانا مۇشۇنداق بولغان بولسا، بىزنىڭكى ھەنىفىي مەزھەپتە، مەيلى مېۋە-چېۋە بولسۇن، مەيلى سەي-كۆكتات بولسۇن، مەيلى زىرائەت، مەيلى مەھسۇلاتلار بولسۇن. مانا بۇ نەرسىكى ئۆزىدىن ئوندىن بىرىنىچۇ سەدىقە قىلىپچۇ بېرىدۇ. ئۆشۈر زاكات قىلىپ بېرىدۇ. مۇشۇ يامغۇر سۈيىدە بولغان بولسا. ئەمما يامغۇر سۈيىدە ئەمەس، مۇشۇ كولىغان قۇدۇق سۈيى بىلەن نېمە قىپتۇ، چىقىم قىلىپ قان بولسا، بۇنىڭدا نىسپۇل ئۆشۈر. ئوندىن بىرنىڭكى يېرىمىنى نېمە قىلىدۇ؟ يېرىم كىلونى بېرىدۇ دەپ نېمە قىلىمىز؟ بۇنى شۇ ئاتايمىز. ئەمدى بۇنىڭ ئىچىدە ھەسەل بار. ھەسەلنىڭ ئۆزى قانداق؟ مانا ھەسەلنىڭكى ئۆزىمۇ يەردىن چىققان نەرسىنىڭ ئۆزىنى ھەسەل ئېرىسى يەپ، ئۇنى چېچەكلىرىنى نېمە قىلىپ، ئۇنىڭدىن كېيىن ئاندىن ھەسەل چىقىرىدۇ. ھەسەل چىقارغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن بەزى ئۆلىمالىرىمىز بۇنى نېمە دەيدۇ؟ ھەسەل بار. نېمە ھەسەلدىمۇ نېمە دەيدۇ؟ بۇنىڭدا ئۆشۈر بېرىش كېرەك دەيدۇ. يەنى بەزىلەر مانا ئىمام بۇخارىي ۋە قاتارلىق ئىمام ئەھمەد، ئىمام شافىي دېگەن قاتارلىق ئالىملار، ياق، بۇنىڭدا ھەسەلدە يا بۇنداق بىر نەرسە كېرەكنىڭكى ئۆزىدە بۇنىڭدا ئۆشۈرچۇ بەرمەيدۇ، كەلمەيدۇ دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايانىمىز سەئىد ئىبن مەريەم، ئەبى مەريەم. دېدى ئۇ سەئىد، ھەدىس بايان قىلدى بىزلەرگە ئابدۇللا ئىبن ۋەھب، دېدى ئابدۇللا، خەۋەر بەردى بىزگە يۇنۇس ئىبن يەزىد، بۇ ئادەم بولسا زۆھرىدىن. زۆھرى بولسا سالىم ئىبن ئابدۇللادىن، بۇ ئادەم بولسا ئۆزىنىڭ ئاتىسىدىن. بۇ ئاتىسى بولسا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن. شۇنداق دەپكى جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى. ئانداق بىر نېمەسىدۇركى، فيما دېگەن خەبەر مۇقەددەم. بۇ فيما سقت السماء. مانا خەبەر مۇقەددەم، نصف العشر ياكى العشر دېگەن مۇبتىدائى مۇئەخخەر بولىدۇ. ۋە ئانداق بىر نېمەسى باردۇركى، ئاسمان نېمە قىلدى؟ سۇغاردى. يەنى ئاسمان سۇغاردى دېگەن ئاسماندا يامغۇردا سۇغۇرۇپتۇ. ۋە شۇنىڭدەك بۇلاقتا نېمە قىپتۇ؟ بۇلاقلارنىڭ ئۆزىدە سۇغۇرۇپتۇ. ياكى بوپتۇ، ئۇ سۇغارغان نەرسە سەرەييا بوپتۇ. يەنى زېمىننىڭكى مۇشۇ ھېلىقى، زېمىننىڭكى مۇشۇ، يەنى كارىزدەك، مانا ئۇ تۇرپاننىڭكى نېمە دەيمىز ئۇنى؟ كارىز دەيمىزغۇ. مۇشۇ كارىزدەك زېمىننىڭكى ئاشۇ نېمىدىن سىرقىپ چىقىدىغان، ئاشۇ نېمىدىن ئەكەلگەن مۇشۇنداق بىر سۇ باركەن. شۇنداق بىر سۇدىن، مۇشۇنداق سۇغارغان نەرسىنىڭكى ئۆزىدە چىققان مەھسۇلاتتا باردۇر. نېمىسى بار؟ العشر بار. ئوندا بىرنى مانا ئاشۇ غېرىب مىسكىن بولغان قۇرئانى كەرىم دېگەن سەككىز ئورۇنلارنىڭكى بىرىگە نېمە قىلىش ياكى ھەممىسىگە بېرىشچۇ كېرەك، دېدى. ۋە ئانداق بىر نېمەسىكى سۇغۇرۇلىدۇ ئۇ نەرسىنى نېمە بىلەن؟ نەزھ بىلەن. نەزھ بىلەنكى، يەنى سۇنى تارتىپ، ياكى ئۆزى تارتىپتۇ، ياكى ھايۋاننى تارتىپتۇ، ياكى ھازىرقى دەۋردەك كولاپ قۇدۇقنى تېشىپ، ئاندىن كېيىن موتورنى بەكىتىپ، مۇنداق قىلىپ نېمە قىپتۇ؟ تارتىپ، مۇشۇنداق شۇ سۇغۇرۇپتۇ. مانا سۇغارغان بولسا، بۇنداق چىققان مەھسۇلاتتا باردۇر، ئوندا بىرنىڭكى يېرىمى بار. يەنى 10 كىلو چىققان بولسا، يېرىم كىلونىچۇ بېرىشچۇ كېرەك. ئاشۇ زاكاتنى بېرىدىغان سەككىز ئورۇن بار، شۇ يەرنىڭ ئۆزىگە غېرىب، مىسكىن، مانا فەقىر، مىسكىن، قەرزدار، ئاللانىڭ يولىدا خىزمەت قىلىۋاتقان، مانا مۇجاھىد، ئۇنىڭدىن باشقا ئىبنى سەبىل دېگەن يەرنىڭ ئۆزىگىچۇ نېمە قىلىدۇ؟ بېرىدۇ دەپ، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشۇنداق نېمە قىلدى دېدى. بىز مانا ھەنىپىي مەزھەپ مۇشۇنى نېمە قىلىمىز؟ ئاساسچۇ قىلىمىز. بۇ مۇتلەق، مۇتلەق بولغاندىن كېيىن، شۇڭا بۇ يەردە ما دېگەن گەپنىڭ ئۆزى نېمە؟ مانا ئاسمان سۇغارغان نەرسە. ئاسماننىڭ سۈيىدىن چىققان مەھسۇلات. ئۇ مەھسۇلات نېمە؟ مەيلى بۇغداي قوناق بولسۇن، مەيلى سەت كۆكتات بولسۇن، مەيلى مېۋە-چېۋە بولسۇن. شۇنىڭ ئىچىدە ئۆلىمالىرىمىز بەزى نېمىنى شۇ يەردە سىرتقا چىقىرىۋالىدۇ ئەمدى. بۇنىڭدىن كەلمەيدۇ دەپ ھەنىپىي مەزھەپنىڭ ئۆزىدىمۇ. ئاندىن ئام بولغاندىن كېيىن قانداق نەرسە بولغان بولسا، بۇ نەرسىنىڭكى ئۆزىدىچۇ ئۆچۈر بېرىشچۇ بېرىدۇ دەيمىز. ئۇ چاغنىڭ ئۆزىدە، 1 تونچۇ يېتىشكەن، يەنى 5 ۋەسەقنىڭكى ئۆزىگە يەتمىسىمۇ بولىدۇ دېيىشىمىزگە سەۋەبچۇ مانا مۇشۇ ھەدىس بولغان بولدى. يەنى بەزىلەر شۇ 5 ۋەسەق، يەنى 1 تون ئەتراپقا يەتكەندىن كېيىن، ئاندىن كېيىن ئوندىن بىرى بولىدۇ دەپ مۇنداقچۇ دەيدۇ. بۇ قاتاردا دېگەنلەر، مەسىلەن، ئىمام بۇخارىي، ئىمام ئەھمەد ۋە قاتارلىق بىر قانچە ئالىملار. بىزنىڭكى قاتاردا تۇرغان ئىمام ئەزەم ۋە ئۇنىڭدىن باشقا بىر قانچە ئالىملارچۇ بار. مۇشۇنداق نېمە بار؟ كۆز قاراشچۇ بار. دېدى ئەبۇ ئابدۇللا، ئىمام بۇخارىي ئەمدى بۇنىڭدا ماھىيىسى تەپسىرلەۋاتىدۇ. ماۋۇ ئەۋۋەلقى ھەدىسنىڭكى تەپسىرىدۇر. ئەۋۋەلقى ھەدىس قاۋۇ؟ يۇقىرىدا رىۋايەت قىلغان، مانا 5 ۋەسەقنىڭكى تۆۋەندە بولۇپ قالسا زاكات يوق دېگەن ھەدىس بار. مانا بۇ ھەدىسنىڭكى ئۆزىنى، مانا بۇ ما ھەدىسنىڭكى ئۆزى ئەۋۋەلقىنىڭ تەپسىرى بولىدىكەن. يەنى ئەۋۋەلقى مانا بەردى تەپسىرى ئاشۇنىڭغا يەتكەندىن كېيىن. يەنى 1 تونغا يەتكەندىن كېيىن، ئاندىن كېيىن ئوندىن بىرنى ياكى ئوندىن بىرنىڭكى يېرىمىنى نېمە قىلىش بار، مانا بېرىش بار دەپ تەپسىر قىلىپ بەردى. يۇقىرىقى نېمىتى مۇبھەمتى دەيدۇ ئەمدى. مانا، چۈنكى ئەۋۋەلقىسى ۋاقىت توختالمىدى نېمىسىدە، ئەۋۋەلقىسىدە. يەنى مۇئەييەن نېمە قىلىپ، مانچىلىك دېگەن گەپچۇ يوق. ئەمما 1 تون 5 ۋەسەققە يەتكەن ۋاقتىمىزدا ئاندىن زاكات بېرىدۇ دېگەن گەپ بار. زاكات بېرىدۇ دېگەن گەپ بولغاندىن كېيىن بۇنىڭدا مانچىلىك بېرىدۇ دەپ مۇئەييەن نېمە يوق، ئۇ يەردە مىقدارچۇ يوق. ئەمما مانا نېمە قىلىپ بەردى، شۇ يەتكەن ۋاقىتتا ئاندىن ئوندىن بىرنى بېرىسىز دېگەنچۇ ۋاقىتچۇ بار، ۋاقىت توختىتىپ بەردى. يەنى ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئاسمان مەن سۇغارغان نەرسە باردۇر، ئۆشۈر بار دېگەن، مانا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا نېمىسى بار؟ ھەدىسى بار. ۋە بايان قىلدى بۇ ما ھەدىس مۇنىڭدا بۇنى نېمە قىلىپ بەردى؟ بايان قىلىپ بەردى ۋە ۋاقىت ئۈچۈن توختاپ بەردى. ۋاقىت توختىتىپ بېرىپ، مانا ئوندىن بىرى 1 تون بولغان ۋاقىتتا ئاندىكى ئوندىن بىرىنى ئاشۇ ئورغان ۋاقىت، چىققان ۋاقتىدا نېمە قىلسا ئۇنى بېرىسىز دەپ بەردى دەيدۇ. ئەمدى زىيادەت مەقبۇل. ئەگەر ئاشۇ يەردە تەخمىن قىلىپ، مەسىلەن، ئوشۇق مۇنداق نەرسە بولۇپ كەپتۇ ياكى نېمە بولۇپ كەپتۇ، ئۇ چاغدا ئۇنى ئوشۇق بولۇپ كەپتۇ، ئۇ چاغدا بۇ نېمە قىلىمىز، ئۇنى قوبۇل قىلىپ، يەنە قانچىلىك بولغان بولسا شۇنىڭ ئۈچۈن بېرىمىز دەيدۇ. ۋە مۇپەسسەر ھۆكۈم قىلىنىدۇ، ئۇ مۇپەسسەرگە، ئۇ ھۆكۈم قىلىدۇ مۇپەسسەر نېمىنىڭ ئۈستىگە؟ مۇبھەمنىڭ ئۈستىگە. قاچانكى كۆرسە بۇنى ئەھلى سەبۇت، تەسەببۇت. يەنى مۇھەققىق ئالىملار، مانا بۇ يەردە مۇپەسسەر قاۋۇ، مۇپەسسەر دېگەن گەپنىڭكى ئۆزى، مانا بۇ، يۇقىرىدىكى ھەدىس ئام بولغاندىكىن، يەنى 200 قانچىلىك ۋەزىن ئۇنى بولدى، ئۇنىڭكى ئۆزى مۇبھەم بولغاندىكىن، ما ھەدىسنىڭ ئۆزى بايان قىلىپ بەردى. بايان قىلىپ بەرگەندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە، يۇقىرىقى ھەدىس مۇپەسسەر بولىدۇ. مۇپەسسەر بولغاندىكىن، بىز چاغنىڭ ئۆزىدە ھېلىقى مۇبھەم بولغان نەرسىنىڭ ئۆزىگە بىز ئۇنىڭ ئۆزىگە ھۆكۈم قىلىپ، ئاندىن كېيىن بۇ يەردە ئوندىن بىر دېگەن گەپ، يەنى 1 توننا يەتكەندىن كېيىن ئاندىن كېيىن ئوندىن بىرنى بېرىدۇ دەيمىز دەيدۇ. قانداقكى رىۋايەت قىلىپ پەزل ئىبن ئابباس شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا ناماز ئوقۇمىغان ئىدى كەبىدە دەپ، ناماز ئوقۇمىدى دەپتۇ. رىۋايەت قىپتۇ. ۋە دېدى بىلال رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، جەزمەن ناماز ئوقۇدى دەپ رىۋايەت قىلدى. ئۇنىڭ ئىككى رىۋايەت بار. ئىككى رىۋايەتنىڭ ئۆزىدە بىرسى مۇبھەم، يەنە بىرسى مۇپەسسەل. ئۇنداق بولسا مۇبھەم بولغان ئوقۇمىدى دېگەن گەپنىڭ ئۆزى مۇبھەم. ئۇنى بىز ئالمىدۇق. ئوقۇدى دېگەن بىلال رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇ ئالدۇق. بەس، تۇتۇلدى بىلال رەزىياللاھۇ سۆزىنى ۋە پەزل ئىبن ئابباسنىڭكى گېپىنى تەرك ئېتىلدى. ئۇنداق بولغاندىكىن بىز ماۋۇ ئوندىن بىرى ئاسماندىن چىقىدىغان سۇغۇرغان نەرسىنىڭ ئوندىن بىرى دېگەن بۇ مۇبھەم بولدى. ئۇنداق بۇنى تەرك ئېتىپ، 1 توننىغا يەتكەن ۋاقتىمىزدا ئاندىن كېيىن بۇ ئوندىن بىرىنى بېرىدۇ دەپ، بۇنى شۇ نېمە قىلىمىز، بۇنى دەيمىز دەيدۇ. ئىمام بۇخارىيمۇ ئۆزى بىر ئايرىم مۇستەقىل بىر مۇجتەھىد بولغاندىكىن، ئۆزى بۇ ھەدىسنى ئاشتاق قىلىپ نېمە قىلىۋاتىدۇ، چۈشەندۈرۈۋاتىدۇ. بۇ بىر بابتۇر. يوق، ئانداق بىر مەھسۇلاتتىكى 5 ۋەساقنىڭكى تۆۋىنىدە ئىدى. 5 ۋەساقنىڭكى تۆۋىنىدە بولغان مەھسۇلاتتا مانا سەدىقە يوق. يەنى 5 ۋەساق نېمە ئاۋايەتى دېگىنىمىزدەك، يەنى 1 ۋەساقنىڭكى ئۆزى 60 سا. 60 سانىڭكى ئۆزى 60 سا بولغان ۋاقىت ئۆزىدە 60 سا بولغاندا 5 ۋەساق دېگەن 300 سا بولىدۇ. 300 سا دېگەن گەپنىڭ ئۆزى ھەر بىر سانىڭكى ئۆزى 3 كىلو، 3.5 كىلو ئەتراپىدا. يەنى 900 كىلو، يەنى 1 تون. 1 تون ئەتراپىغا يەتمىگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنىڭ نېمە قىلمايمىز، ئۇنىڭدا زاكاتچۇ بەرمەيمىز دېگەن مۇشۇنىڭ نېمىسىدە ئۈستىدىكى باب. چۈنكى بۇ ئىمام بۇخارىينىڭكى نېمىسى كۆز قارىشى. بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە نېمە دەيمىز؟ مەن يەتسۇن يەتمىسۇن، بۇنىڭدا نېمە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ مانا ئاشۇنداقچۇ دېدى. ئاسماندا چۈشۈرگەن يامغۇردا ياققان بولسا ئۆشۈر دېدى. ئۆشۈر بولغان مۇتلەق بىز ئامنى ئام بويىچە نېمە قىلىمىز؟ ئەمەلچۇ قىلىمىز دەيمىز، دەيمىز. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايانلىغۇچىسى مۇسەددەد، دېدى مۇسەددەد، ھەدىس بايانلىغۇچىسى يەھيا، دېدى يەھيا، ھەدىس بايانلىغۇچىسى مالىك، مالىك، دېدى مالىك، ھەدىس بايانلىغۇچىسى مۇھەممەد بىن ئابدۇللا بىن ئابدۇراھمان ئەبى سەسە. بۇ ئادەم بولسا ئۆزىنىڭ ئاتىسىنىڭ ئاتىسى بولسا ئەبى سەئىد خۇدرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. مانا بۇ ئادەم بولسا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. يوق، ئانداق بىر مەھسۇلاتلىكى ئاز ئىدى 5 ۋەسەقتىن. مانا 5 ۋەسەقتىن ئاز بولغان مەھسۇلاتتا باردۇر، نېمە يوقتۇر، نېمە يوق؟ سەدىقە بېرىش يوق. ئۇنىڭكى زاكىتىچۇ يوق. قاچانكى 10 ۋەسەق، 5 ۋەسەققە يەتكەن ۋاقتىدا ئاندىن كېيىنچۇ بار. ئۇ قاۋۇ، مانا ئاندىن كېيىن 10دىن بىرىچۇ بولىدۇ. بۇ بايان بولىدۇ دەيدۇ. ۋە يوق، بەش دانە تۆگىدىن تۆۋەندە زاكاتچۇ يوق. قاچانكى بەش دانە يەتسە، ئاندىن كېيىن زاكات بېرىشكە ئۇنى قىلىپ باشلايدۇ. ۋە يوق، بەش ئاۋاقنىكى، ئوقىيەنىكى ئاز بولغاندا نېمە يوق؟ زاكات يوق. ۋەرەقتىن، يەنى كۈمۈش پۇلدىن. يەنى بەش ۋەرەق، 5 ئوقىيە دېگەن گەپ، 1 ئوقىيە 40 نېمە؟ 40 دىرھەم. 40 دىرھەم بولغاندىكىن، ئاندا بولغاندىكىن بۇ بەش، تۆت كەرە بەش، 20. يەنى 200 دىرھەمدىن تۆۋەن مۇشۇنداق پۇل بولۇپ قالغان بولسا، بۇنىڭغا نېمە يوق دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ مانا بۇنىڭدا زاكات يوق دېگەنتى. ئاندا بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېگەندىكىن، يەنى دېمەك، ما ھەدىسكە ئاساسەن، مانا بۇ قانداقكى بىر نەرسە ئۆزى 1 تون ئەتراپى ياتسا، ئاندىكى بۇ يەردە ئۆشۈر بېرىشنى باشلايمىز. دەيدۇ ئىمام بۇخارىي. دېدى ئىمام بۇخارىي، ماۋۇ ئەۋۋالقى ھەدىسنىڭ تەپسىرى. ئەۋۋالقى ھەدىسنى نېمە قىلىپ بەردى؟ چۈشەندۈرۈپ بەردى. يەنى، ھېلىقى ئاسماندا يامغۇردا چۈشۈرگەن، يامغۇرنىڭكى سۈيىدە نېمە قىلىش، تېرىش ئارقىلىق چىققان مەھسۇلاتتا 10دىن بىرىنى بېرىش كېرەك دېدى. بۇ 10دىن بېرىشى قانداق ۋاقىتتا بېرىدۇ؟ چىققان ۋاقىتتا بېرەمدۇ يا مەلۇم مىقدار يەتكەندىمىكىن مۇبھەم. ئۇنداق بولغاندىكىن بۇنى ما ھەدىسنىڭ ئۆزى تەپسىر قىلىپ بېرىپ، قاچانكى 1 تونغا يەتكەندىن كېيىن ئاندىن كېيىن 10دىن بىرىنى بېرىش كېرەك دېگەن گەپ بولىدۇ دەيدۇ ئىمام بۇخارىي. ئەۋۋالقى تەپسىرىدۇر. مانا قاچانكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، يوق، 5 ۋەسەقنىڭكى تۆۋىنىدە سەدىقە يوق دېدى. ۋە تۇتۇلىدۇ مەڭگۈ ئىلىمدا، ئاندا بىر نېمەسىگە زىيادە قىلدى ئەھلى تەسەببۇت. يەنى بىر نەرسىنى ھەقىقىي بىلالايدىغان ئادەملەرنىڭ ئۆزى مۇشۇنداق زىيادە قىلىپ، مانا ئانى قوشىمىز دېگەن بولسا، بۇنى رەسمىي بۇنىڭغا ئىشىنىمىز. ياكى ئۇلار نېمە قىلدى؟ بايان قىلدى. مانا بايان قىلغان بولسا، بۇنىڭ ئۈچۈن ئىشىنىمىز. ئام، ما خاس دېگەن بولسا، ئۇ چاغدا خاسنىڭ ئۆزى ئامنى خاسلاشتۇرىدۇ دېگەنلىكتەك، مۇشۇنداق بايان قىلدى، مۇپەسسىر، ما مۇپەسسىر دېگەن بولسا، بىز بۇنىڭكى ئاساسەن نېمىنى بايان قىلغان بولسا، بىز شۇنىڭغا نېمە قىلىمىز؟ بۇنىڭغا ئەگىشىمىز. ئۆزىمىزنىڭ كاللىسى بويىچە شۇ قىلمايمىز، دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ. بۇ بىر بابتۇر. يەنى بۇ خورمىنىڭكى سەدىقىسىنى ئېلىشنىڭكى بابىدۇر. خورمىنى يىغقان ۋاقتى، ئۈزگەن ۋاقتىنىڭ ئۆزىدە. ئەمدى خوش، خورمىنىڭكى ئۆزى ھەم، چۈنكى ئۇ دەۋرنىڭ ئۆزىدە ئۇلار ئاساسەن باغۋەنچى، ئاساسەن خورما تېرىيدۇ ئەمدى ئۇلار. شۇڭا بۇنىڭ ئۈستىدە جىقراق توختىلىدۇ. ئەمدى خورمىنىڭكى ئۆزىنى، مانا چىققان ۋاقتى ئۆزىدە 10دىن بىرىنى بېرىدىكەنمىز. 10دىن بىرىنى بەرگەن ۋاقتىدا قانداق چاغدا بېرىمىز دېسە، مانا دەيدۇ، ما بابنىڭ ئۆزىدە خورمىنى سىران، يەنى كەسكەن ۋاقتى، ئۈزگەن ۋاقتى ئۆزىدە. خورمىنى ئۆزىنىڭكى دەرىخىدىن ئۈزۈپ، يەرگە يىغىپ، تاغاغا، ئاغا، قاچىقا ئاغا ۋاقتى ئۆزىدە، ئاندىن كېيىن سەدىقىسى شۇ چاغدا نېمە قىلىمىز؟ ئۇ چاغدا شۇ ئالىدۇ. يەنى كىم ئالىدۇ؟ يەنى ئىسلامىي دۆلەتتە بەكىتىلگەن مۇسەددىق، زاكات يىغىدىغان ئادەم. بۇ يەنە بىر باب، يەنە بىر مەۋزۇ. ئايا تەرك ئېتىلەمدۇ كىچىك بالىنى، كىچىك بالىنى تەرك ئېتىلەمدۇ، ئۇنىڭكى سىلايدۇ بۇ سەدىقىنىڭكى خۇمۇسىنى. سەدىقىنىڭكى خۇمۇسىنىڭ ئۆزىنى كىچىك بالا سىلاپتۇ. يەنى نېمە قىپتۇ؟ سىلاپ دېگەن يەپتۇ. يەيمەن دەپ ئاشۇنداق قىلسا، كىچىك بالىنىڭ ئۆزى مېنى بولامدۇ، بولمامدۇ؟ مېنى بۇنىڭ ئۈستىگىنىمۇ، يەنى تەقسىم قىلىشتىن بۇرۇن مۇشۇنداق قىلسا بولامدۇ يا تەقسىم قىلىپ بولغاندىن كېيىن، ئەشۇر دەپ ئەكىپ بولغاندىن كېيىن، مېنى مۇشۇنىڭ ئۈستىگىنىمۇ باب دەيدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزلەرگە ئۆمەر ئىبنى مۇھەممەد ئىبنى ھەسەن ئەسەدى. دېدى بۇ ئۆمەر، ھەدىس بايان قىلىپ بەردى ماڭا مېنىڭ ئاتام. دېدى ئاتام، ھەدىس بايان قىلدى بىزگە ئىبراھىم ئىبنى تەھمان. بۇ ئادەم بولسا مۇھەممەد ئىبنى زىيادتىن، مۇھەممەد ئىبنى زىياد بولسا ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. دېدى ئەبۇ ھۇرەيرە. بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كەلتۈرۈلدى خورمىنى. مانا خورمىنىڭكى دەرىخىدىن ئۈزگەن ۋاقىتنىڭ ئۆزىدە. نەخلىگە خورما دەرەخ، تەمرىگە خورما. شۇ خورما بولغان زاكات خورمىنىڭكى ئۆزىنى، مانا قانداق قىلدى؟ خورمىنى ئۈزگەن، خورمىنىڭكى دەرىخىدىن ئۈزگەن ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ كەلتۈرۈلدى. يەنى ئەكېلىدىكەن، مۇشۇ زاكات مۇشۇ دەپ. شۇ بىلەن كەلتۈرۈلدى مانى بىتەمرىھى. مانا ئۆزىنىڭ خورمىسى بىلەن ۋە مانى ئۆزىنىڭ خورمىسى بىلەن نېمە قىلدى؟ كەلتۈرۈلدى. يەنى كەلتۈرۈلدى مانى، يەنى ما خورمىنى ئۆزى، ما ئادەمنى ئۆزى خورمىسى بىلەن. ما ئادەم ئۆزى خورمىسى بىلەن كەلدى، ما كەلدى، مۇشۇ، مۇشۇنداق چوڭ نېمە قىلدى؟ كەلدى. ھەتتاكى ئۆرۈلدى بۇ خورما پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئىشتە بىر دۆڭ. دۆۋە. مانا خۇمۇردىن بولغان بىر دۆۋە، يەنى بىر نېمە دەيمىز ئەمدى، دۆڭ. يەنى يوغان مۇشتاق يىغىلغان بىر دۆڭ، مۇشتاقچۇ بولدى. شۇنىڭ بىلەن مۇشتاق بولغاندىن كېيىن، يەنى جىق بولدى يا، بولغاندىن كېيىن ئۇ يەردە ئادەملەر كۆرۈپ، بۇ كىشى بىلەن ئويناماي دەپ مۇشتاق قىلدى. قىلغاندىن كېيىن شۇنىڭ بىلەن ھەسەن ۋە ھۈسەيىن رەزىياللاھۇ تائالا ئەنھۇما ئوينايتتى، بۇ ئىككىسى شۇ خورمىنى ئوينايتتى. تۇتۇپ يۈرۈپ، ئاشۇنداق قىلىپ سىلاپ مۇشتاقچۇ ئوينايتتى. يەنى ئوينايتتى. ئوينىغاندىن كېيىن يەنە دېمەك، كىچىك بالىلارنىڭ ئۆزى ئاشۇنداق سەدىقە، زاكات بىر نەرسە ئەكەلگەن بولسا، كىچىك بالىلارنىڭ ئۆزى ئاشۇنداق تۇتۇپ، سىلاپ مۇنداق قىلسا، ئۇ نېمىكەن؟ دۇرۇسكەن. ۋاي، تۇتساڭ بولمايدۇ دېسەكچۇ، بولمايدىكەن. ئەمما بۇزۇۋېتىش ئېھتىمالى بولغان بولسا بولمايدۇ. شۇنىڭ بىلەن بۇ ئىككىسى بىر-بىر خورمىنى ئېلىپ، بۇنى ئۆزى ئاغزى قىلدى. يەنى ئاغزى قىلىپ شۇنداق يەيمەن دەپ ئاشۇنداق قىلىۋىدى. قارىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىڭغا. قاراپ ئاندىن كېيىن، ۋاي، يەنە بىر رىۋايەتتە، ۋاي، ئەختە، تۈكۈر ئا نەرسىنى يېمە، دەيدۇ. يېمە دەپ ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ خورمىنى ئۇنىڭ ئاغزىدىن چىقاردى. ئاغزى يېۋەپتىكەن، يەيمەن دەپ. چىقارغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ئايا بىلمەمسەن شۇنى جەزمەن ئالى مۇھەممەد يېمەيدۇ سەدىقىنى، زاكاتنى يېمەيدۇ، سەن بۇنى بىلمەمسەن؟ دەيدۇ. ئەمما قارىغان چاغدا ئۆزى ھەسەن ھۈسەيىن رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇ 5-6 ياش ئەتراپىدا گەپ ئۇقىدىغان ۋاقىت ئەمدى. يەنى دېمەك، خورمىنى مانا ئالىدىغان ۋاقىتنىڭ ئۆزىدە، يىغىدىغان ۋاقىتنىڭ ئۆزىدە خورمىنىڭكى دەرىخىدىن خورمىنى ئۈزۈپ يەرگە ئالغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن ئوندىن بىرىنى شۇ چاغدا نېمە قىلدى؟ چىقىرىپ، ئاندىن بېرىدىغان يەرگە بېرىپ، ئىسلام ھاكىمىيىتى بولغان بولسا شۇ ئىدارىگە ئاپىرىپ، ئاشۇنداق نېمە قىلىدىكەن؟ قىلىدۇ دەيدۇ. بۇ بىر ئادەمنىڭكى بابىدۇركى، ساتتى بۇ ئادەم ئۆزىنىڭ مېۋىسىنى، مېۋىلىرىنى، ياكى خورما دەرىخىنى، ياكى زېمىننى، ياكى زىرائەتلىرىنى. ۋاھالۇكى بولمىسا ۋاجىپ بولغان ئىدى بۇ ئادەمگە شۇ زېمىندا ئۆشۈر. ئوندىن بىرى نېمە بولغان؟ ۋاجىپ بولغان. ۋاجىپ بولۇپ يىل چىقاي دەپ، ئاشۇنداق قىلىپ بېرىدىغان ۋاقىت ئۆزىدە بۇ ئادەم قانداق مېۋىلىرىنى سېتىپتۇ، زېمىننى سېتىپتۇ، زىرائەتلىرىنى سېتىپتۇ. سەتكەن بولسا ياكى سەدىقە ۋاجىپ بولغان، مەسىلەن، زېمىندا بولغان بولسا، مەسىلەن، تىجارەت ماللىرى نېمە بولغان بولسا، سەدىقە بىر يىل توشۇپ ئاشۇنداق بوپتۇ. ئۇنىڭدىكى بۇ ئادەمنىڭ ئۆزى زاكاتنى بۇنىڭكى غەيرىدە ئادا قىپتۇ. ئەمدى مانا سېتىپ بولدۇم. ئەسلى مانىڭدىن، مەسىلەن، 1 تون چىققانتى. 1 تون چىققاندىكى بۇنىڭكى 100 كىلونى مەن بېرىشىم كېرەك دەپ، ئاندىن 100 كىلونى بېرىپ، ئاندىن كېيىن ئانى دېيىش كېرەكتى. لېكىن ئۇنى قىلماي، 100 توننىڭ ھەممە، 1 توننىڭ ھەممىنى ئاپىرىپ سېتىپتۇ. سېتقاندىن كېيىن زاكاتنىڭ ئۆزى ۋاجىپ بولغانتى. بۇنى ئاپىرىپ، بۇنىڭكى بىر 100 كىلوسىنى ئالمايلا باشقا يەردىن ئېلىپ، ئانىڭكى زاكىتى مۇشۇنداقچۇ نېمە قىپتۇ، بېرىپتۇ. بۇ قىلسا بولامدۇ؟ بولىدۇ. ياكى سېتىپتۇ ئۇ ئادەم ئۆزىنىڭ مېۋىلىرىنى ۋە ئۇنىڭدا سەدىقە تېخى ۋاجىپ بولماپتۇ. سەدىقە بولماي، مانا سەدىقە تېخى ۋاجىپ بولماي تۇرۇپ ئۇ ئادەم مېۋە-چېۋىلىرىنى سېتىپتۇ. قانداق بولىدۇ؟ مەسىلەن، ئۇ تېخى ئۇ ئەمدى تېخى ساغىرىپ، مېۋە چىقىرىپ، مانا مۇشۇنداق قىپتىكەن-دە. قىلغاندىكى تېخى ئۇ يېگۈدەك ئۇنداق بىر ھالەتتە بولماي. ئۇندىن ئارقىدا بۇنى نېمە قىلىۋېتىپتۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم بۇنى سېتىۋېتىپتۇ. ساتقاندىن كېيىن ئۇنىڭكى سەدىقىنىڭكى ۋاجىپ بولۇشى مېۋە-چېۋىنىڭكى رەسمىي ساغىرىپ، رەسمىي تاغارغا مەن قاچىلىغاندىن كېيىن، ئاندىن كېيىن ھەققى شۇ چاغ ئايرىيمىز. بۇ بۇنى بۇرۇن نېمە قىپتۇ بۇ ئادەم؟ سېتىۋېتىپتۇ. سېتىۋاتقان بولسا، ئۇ قانداق بولىدۇ؟ ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ساتماڭلار مېۋىنى ھەتتاكى ئاشكارا بولغاي مېۋىنىڭكى نېمىسى سالاھىيىتى. يەنى مېۋىنىڭكى مېۋە دېگۈدەك بىر سالاھىيەت ئاشكارا بولغۇچە بۇنى ساتساڭلارچۇ بولمايدۇ. دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسى. بۇ سالاھىيەت قاۋۇ. سالاھىيەت دېسە، مانا پىشاي دېگەن ۋاقىت. بۇنى سالاھىيەت دەيمىز دەيدۇ. بەزىلەر چېچەكلەپ قىلىپ بولغاندىكى غورلۇق ۋاقتىدا دەيدۇ. مانا بۇ شۇنىڭكى ئالدىدا سېتىش قەتئىيچۇ بولمايدۇ دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمىسى بار، ھەدىسى بار. مۇشۇنىڭ ئۈستىگىچۇ نېمە بار دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزگە ھەججاج. دېدى ھەججاج، ھەدىس بايان قىلدى شۇبە. دېدى شۇبە، خەۋەر بەردى ماڭا ئابدۇللا دىنار. ئاڭلىدىم مەن ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن. توستى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مېنى مېۋىنى سېتىشتىن ھەتتاكى ئاشكارا بولغان شۇ مېۋىنىڭكى سالاھىيىتى. سالاھى، يەنى مېۋىنىڭكى مېۋە بوپتۇ دەپ يېگۈدەك بولۇپ، ئۇنىڭدىن مەنپەئەت ئالغۇدەك بولغان قەدەر. بۇنداق مېۋىنىڭكى ئۆزىنى ئۆزىنىڭكى دەرىخىدە تۇرۇپ سېتىۋالساڭلار، مېنىڭچە بولمايدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇنداق ئىشتىن نېمە قىلغان؟ توسقان، دەيدۇ. ئەمدى ھەدىس مۇشۇ. لېكىن بىزنىڭكى رايونلىرىمىز قانداق بولۇپ كەتتى؟ بىزنىڭكى رايونلىرىمىزنىڭ ئۆزىدە، غورا بولۇشتىغۇ بولسىغۇ بىر، ئەمدى يېگۈلىسى بىر گەپ. چېچەكلەپ ئاندا-مۇندا قىلغاندىكى تېخى مۇنچە چىگىتتەك بولغان ۋاقتىنى تارتىپ ئاشۇنداق ساتىدىغان. ھەتتاكى چېچەكلىگەن ۋاقتى ئۆزىدە، ھەتتاكى بىر يىللىقنىڭكى ئالدىدا سېتىپ مۇشۇنداق تىجارەت قىلغان ئىشچۇ ئەۋج ئېلىپ كەتتى. مانا مۇشۇ بولدى. لېكىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ھەدىسى نېمە دەيدۇ؟ رەسمىي مېۋىنىڭكى ئۆزى مېۋە بوپتۇ دېگەن سالاھىيىتى رەسمىي ئاشكارا بولغان قەدەر. ئاشكارا بولغان قانداق بولىدۇ؟ مەسىلەن، پىشاي دەيدۇ، ساغىرىدۇ، قىزىرىدۇ، مۇنداق رەڭ كىرىدۇ. مانا بۇ سالاھىيەت بۇ. شۇ ۋاقىتتا ساتساڭ بولمايدۇ دېدى. دېگەندىن كېيىن بىزنىڭكى رايونىمىزدىكى كىشىلەر قانداق قىلىپ كەتتى؟ مۇشۇنى قىلىپ كېتىپ باردى. بۇ نېمە ئەمەس ئۇ؟ دۇرۇسچۇ ئەمەس. ۋە بىرتى قاچانكى سورالسا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن شۇ مېۋىنىڭكى سالاھىيىتى، يەنى مېۋىنىڭكى مېۋە بوپتۇ دەپ ياراش، يارىغان مېۋىدەك بوپتۇ دېگەن گەپ نېمە دېگەن گەپ دەپ سورالسا دەيدۇ پەيغەمبەر، ھەتتا تەزھەبە ئاھەتۇھۇ. ھەتتاكى كەتكەي شۇ مېۋىنىڭكى نېمىسى ئاپىتى. يەنى مېۋىنىڭكى ئۆزى ئاپەت، ئاشتاق چېچەكلەپ قىلىپ بولغاندىن كېيىن ئاپەت، تولا ياكى شامال، بوران، چاپقۇن چىقسىمۇ، ئۇ چاغنىڭ ئۆزى قانداق بولىدۇ؟ مانا ئۇنىڭدىكى كەپ قالىدۇ. ئۇنىڭدىن كەپ قالىدۇ. شۇ ۋاقىت ئۆزىدە سالاھىيىتى بولىدۇ دەيدۇ. ئەگەر بۇ ئادەمنىڭ ئۆزى مانا چېچەكلىگەن ۋاقىت ئۆزىدە ياكى رەسمىي مېۋە بولۇش ھالىتىنىڭكى ئالدىدا مانا ئاشۇنداق ساتقان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بوران ياكى تولا مۇشۇنداق بىر ئاپەت بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاغا ئادەمگە زىيان بولىدۇ. بۇ دۇرۇسما؟ دۇرۇسچۇ ئەمەس. بۇ دۇرۇسچۇ ئەمەس. يەنى دېمەك، ئىسلام دىنىمىزدىكى ما قىلىشقا بولىدۇ، قىلماسلىق كېرەك دېگەن مۇشۇ ئەمر پەرمانلارنىڭ ھەممىسى ئىنسانلارنىڭ مەنپەئەتى ئۈچۈن بولىدۇ. ھېچقانداق ۋاقىتتا زەرەرچۇ يوق. بۇ يەردە زەرەرچۇ يوق. مانا مۇشۇ بىز ئوقۇپ ئاڭلاپ، ھازىرغىچە بۇخارىينى ئوقۇدۇق، ئۇنىڭدىن باشقا مىشكاتىل مەسابى، رىيازۇس سالىھىن ۋە ئۇنىڭدىن باشقا مانا دىنىي كىتابلارنى ئوقۇدۇق. بىز بۇنى بىر ئويلاپ باقايلى. ئويلاپ باقساق، ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە ئىنسانلارنىڭكى مەنپەئەتىگە زەرەر قىلىدىغان بىر نەرسە توسقانلىق ئەمەس. بۇ پەقەت ئىنسانلارنىڭ مەنپەئەتىنى نېمە قىلىش، قوغداشتىن ئىبارەت بولغان بىر نېمە، بىر تۈزۈم، بىر نىزام بۇ. مەنپەئەتنى قوغدايدۇ ئىسلام دىنىمىزدىكى مۇشۇ قانۇن ئىدى. ما ھارام، ما دۇرۇس ئەمەس، ما دۇرۇس دېگەن گەپنىڭ ھەممىسى نېمە؟ ئىنساننىڭكى مەنپەئەتى. ئۇنىڭكى ھوقۇق، ھەق ھوقۇقىنى قوغداشتىن ئىبارەت بولغان مانا بۇ نەرسە. شۇڭا ئۆلىمالىرىمىز ئەھكام مەسىلىسى نېمە دەيدۇ؟ نېمە دەيدۇ ئۇنى؟ مانا مەن، نېمە، ئەھكام مەسىلىسى ئۆزى يول قويۇشى بەندىلەرنىڭكى مەنپەئەتىنى قوغداش ئۈچۈنچۇ يول قويۇلغان نەرسەچۇ دەيدۇ. ئۇسۇل پىقھىدا مۇشۇ گەپنىچۇ دەيدۇ ئەمدى. ھەممە نەرسە ئىنسانلارنىڭ مەنپەئەتىنى، ھەر بىر ئادەمنىڭ ئۆزىنىڭكى ھەق ھوقۇقى بار. بۇنى قوغداشتىن ئىبارەت بولغان بۇ ئوتتۇرىدىكى مۇشۇنداق مۇشتەرەك ھوقۇقلار بولسا، بۇنى تەڭشەش، بۇنى قانداق قىلىپ بىلسىكى، يەنە بىرسى ئۆتۈپ قالمايدىغان، يەنە بىرسى بولۇپ قالغان، زەرەر تارتىپ ئالدىنىپ قالمايدىغان دېگەنىدەك، بۇنىڭدىن ھىمايە قىلىش ئۈچۈن قويۇلغان نېمە بۇ؟ ئوتتۇرىغا قويغان ھۆكۈم. بۇ نېمە؟ تۈزۈم، قانۇن. بۇ ئەمدى ئىسلام دىنىمىزنىڭكى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزگە ئابدۇللا ئىبن يۈسۈپ، دېدى ئابدۇللا، ھەدىس بايان قىلدى بىزگە لەيس، لەيس، دېدى لەيس، ھەدىس بايان قىلدى ماڭا خالىد ئىبن يەزىد، بۇ كىشى ئاتا ئىبن ئەبى راباھتىن، بۇ كىشى بولسا جابىر ئىبن ئابدۇللا رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن، مانا جابىر ئىبن ئابدۇللا بولسا پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن. توستى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مېۋىلەرنى سېتىشتىن ھەتتاكى ئاشكارا بولغان شۇ مېۋىلەرنىڭكى سالاھىيىتى. مېۋىلەرنىڭكى مېۋە بوپتۇ دېگەن سالاھىيەت ئاشكارا بولۇشتىن بۇرۇن، ئەمدى يېسەك بولىدىكەن، ساتساق بولىدىكەن دېگەنلىكتىن بۇرۇن سېتىشتى نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام توستى دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، يەنە ھەدىس بايان قىلىپ بەردى بىزگە قۇتەيبە. بۇ ئادەم بولسا مالىكتىن، مالىك بولسا ھۇمەيدتىن، ھۇمەيد بولسا ئەنەس مالىك رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا توستى مېۋىلەرنىڭكى سېتىشنى، ھەتتاكى گۈزەل بولغاي. يەنى ھەتتا تۇزھىيە دېگەن دېدى شۇ ئەنەس ياكى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھەتتاكى قىزارغاي. خورمىنىڭ ئۆزى، مانا شۇ ھېلىقى غورا بولغان ۋاقىت ئۆزىدە مانا يېشىل ياكى بىر خىل رەڭدە بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئاندىن كېيىن پىشاي دېگەن ۋاقىتتا پىشاينى سەل ئالدىدا قىزىرىدۇ. بۇنى نېمە دەيمىز؟ ئۇنى سالاھىيەت دەيمىز. يەنى بۇ نېمە دەيمىز؟ ئىزۋە، يەنى چىرايلىق بولغاي، تاتلىق بولغاي دېگەن گەپنىڭ ئۆزىچۇ، مانا مۇشۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلىپ بەردى؟ ئۇنى تەسۋىرلەپ بەردى. يەنى دېمەك، خورمىنىڭكى ئۆزى رەڭ كىرىشتىن بۇرۇن، رەڭ كىردى دېگەن گەپ ئاپئاق نېمە قىلىپ، شۇ چاغنىڭ ئۆزىدە رەت پىشتى دېگەن گەپ بولىدۇ، نېمە بولىدىغان سۈيى چىقىپ. مانا بۇ شۇ. بۇنىڭكى ئالدىدا ساتسىڭىز بۇ خورمىنى بولمايدۇ دېدى. ئۇنداق بولغاندىكىن بىزنىڭ رايوندا خورما بولمىغاندىكىن، مەسىلەن، ئۆرۈك بولامدۇ، شاپتۇل بولامدۇ، ئالما بولامدۇ، نەشپۈت بولامدۇ، مەيلى قانداق نەرسە بولۇشىدىن قەتئىينەزەر، شۇ نەرسىنىڭكى ئۆزىنىڭكى شۇ نەرسە بوپتۇ دېگەن سالاھىيەت ئاشكارا بولۇشتىن بۇرۇن، غورا ۋاقىتنىڭ ئۆزىدە، چېچەكلىك ۋاقىتتا، چېچەكلىمەستىن 1 يىل، 2 يىل بۇرۇن سېتىشنىڭ ئۆزى قەتئىي نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. بۇ نېمە ئەمەس؟ ئىسلام دىنىمىزنىڭ ئۆزىدە بۇ مەقبۇلچۇ ئەمەس دەيدۇ ئەمدى. ئەمدى ئۇ يەردە يەنە ئىككى بۆك قۇرۇق گەپ كەپتۇ. يەنە توسمىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام سېتىشنى سالاھتىن كېيىن ھېچقانداق بىر ئادەمگە. يەنى ئۇ نەرسىنىڭكى ئۆزى رەسمىي ئاشكارا، سالاھىيىتى ئاشكارا بولغاندىن كېيىن ھېچقانداق بىر ئادەمگە ساتساڭ بولمايدۇ دېمىدى. قاچانلىق سالاھىيەت بولغاندىن كېيىن ئاندىن كېيىن سېتىڭلار دېدى. يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، لا تبيعوا الثمرة حتى يبدو صلاحها. ھەتتاكى شۇ مېۋىنىڭكى سالاھىيىتى ئاشكارا بولغان قەدەر نېمە قىلماڭلار، ساتماڭلار دېدى. ساتماڭلار دېگەندىن كېيىن، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە بەيئىنىڭ ئۆزىنى سالاھىيەتتىن كېيىن ھەرگىز ساتساڭ بولمايدۇچۇ دەپ ئۇنداق نېمە قىلمىدى، توسمىدى. ۋە خاس قىلمىدى، ئاندا بىر كىشىدىكى ۋاجىپ بولدى ئۇنىڭغا زاكات، ئاندا بىر كىشىدىكى ۋاجىپ بولمىدى. ۋاجىپ بولمىغان كىشىنىڭكى ئۆزىنى خاسلاشتۇرۇپ، ۋاجىپ بولغان بولسا مۇنداق قىلىڭلار، ئانداق قىلىڭلارچۇ دېمىدى. ئانداق بولغاندىكىن بۇنىڭغا ئاساسەن بىر ئادەم ئۆزىنىڭكى مۇشۇ چىققان ئاشۇ مېۋە-چېۋىنىڭكى ئۆزىنى، مانا ئاشۇ سالاھىيەت سېتىشتىن بۇرۇن، چىقىشتىن بۇرۇن ئۇنى سېتىۋاتقان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى زاكىتىنى شۇ كىم بېرىدۇ؟ ئالغان ئادەم. ئەگەر سالاھىيەتتىن كېيىن ئاندىن ساتقان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى زاكىتىنى كىم بېرىدۇ؟ ئاشۇ باغنىڭ مېۋىنىڭ ئىگىسى بولغان ئادەمچۇ بېرىدۇ. بۇنى ئۇنىڭدا خاسلىق يوق قىلمىدى. ئانداق بولغاندىكىن بۇ زېمىندىن چىققان نەرسىگە قارىتا بۇ ئېلىنغان ئۆشۈر بولغاندىكىن، ئاشۇ سالاھىيەت چىقتىما، مېۋە بولدىما، بۇنداق بولغان بۇ ئادەمنىڭ قولىدا بولغاندىكىن، بۇ ئادەمنىڭ ئۆزى، يەنى مېۋىنىڭكى ئۆگزىسى بۇنىڭكى زاكىتىنى نېمە قىلىدۇ؟ بېرىدۇ دەيدۇ ئەمدى. بابۇن. ھەل يەشتەرى سەدەقەتەھۇ. بۇ بىر بابتۇر. ئايا سېتىۋالامدۇ بۇ ئادەم ئۆزى قىلىپ بولغان سەدىقىنى، ئاشۇ سەدىقىنى ئۆزى سېتىۋالسا بولامدۇ كېيىن؟ مۇشۇنىڭ ئۈستىدىكى باب. يەنى بىر ئادەم بىر نەرسە بىر ئادەم سەدىقە قىلىپ بېرىپتۇ. نېمىسىنى، مەسىلەن، تۆگىسىنى ياكى مېۋە-چېۋىسىنى دەيدۇ. ياكى بولمايدۇ، باشقا بىر نەرسە بېرىپتۇ. سەدىقە بولۇپ، زاكىتى ئىكەن. شۇ نەرسىنى ئاپىرىپ بۇ ئادەم قايتىدىن سېتىۋالسا بولامدۇ؟ لېكىن يوق چاتاق شۇكى، سېتىۋالغان بۇ ئادەم ئۆزىدىن باشقا بولغان ئادەمنىڭكى سەدىقىسى سېتىۋالسا چاتاق يوق. بۇنىڭ ھېچقانداق چاتاق يوق. يەنى بۇ ئادەم بىر ئادەم غېرىب، مىسكىن بىر ئادەمنى بىر نەرسە ئالماقچى ئىكەن. لېكىن ئۇ نەرسىنىڭ ئۆزىنى باشقا بىر ئادەم سەدىقە بېرىپتىكەن. ئۇ چاغ سېتىۋالسا مەيلى. نېمە ئۈچۈن؟ چۈنكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم جەزمەن توسقان ئىدى سەدىقە بەرگۈچىنى، خاسسەتەن سېتىۋېلىشتىن نېمە قىلغان؟ توسقان. ئاشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلغان؟ سەدىقە بەرگەن ئادەمنىڭ ئۆزى، ئۆزى سەدىقە بەرگەن سەدىقىنى سېتىۋېلىشنى نېمە قىلغان؟ بۇنىڭ ئۈچۈن توسقان. ۋە توسمىغان پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئۆزىدىن باشقا بولغان ئادەمنىڭكى سەدىقىسىنى بىر ئادەم بەرگەن بولسا، ئۇنى باشقا بىر ئادەم سېتىۋالغان بولسا، بۇنى نېمە قىلمىغان؟ توسمىغان. ئۇنداق بولغاندىكىن، ما ئادەمگە، مانا غېرىب مىسكىن بولغان ئادەمگە ئۇنىڭغا مۈلۈك بولغان بولىدۇ، ئۇ سەدىقە بولغان بولىدۇ. ئەمما بۇنى ئۆتۈپ بولغاندىن كېيىن ئۇ ئادەم بىلەن ئالاقىسى يوق. ئۇ ئادەمنىڭكى ھېچقانداق ئالاقىسى يوق. ئالاقىسى يوق بولغاندىن كېيىن ئاپىرىپ بۇ ئادەم ئۆزى يەمدۇ، ئىچەمدۇ، ئارقىدىن يەنە بىر ئادەم بۇنى سېتىۋالامدۇ، سېتىۋال، ما ئادەمنىڭ مۈلكى بولغان بولىدۇ. مۈلكى بولغاندىن كېيىن، ھالال مۈلكى بولغان بولىدۇ، ئۇ چاغنىڭ ئۆزى باشقا سەدىقە بەرگەن ئادەمگە، باي ئادەمنىڭ ئۆزى يا باشقا ئادەم سېتىۋالسا، ئۇ چاغنىڭ دۇرۇسچۇ بولۇۋېرىدۇ، دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە يەھيا ئىبن بۇكەير، دېدى يەھيا. ھەدىس بايان قىلىپ بىزگە لەيس، لەيس بولسا ئۇقەيلدىن، ئۇقەيل بولسا ئىبن شىھابتىن، ئىبن شىھاب بولسا سالىمدىن. شۇنداق دەپكى جەزمەن ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بەردى، ھەدىس بايان قىلىپ بەردى، شۇنداق دەپ جەزمەن ئۆمەر ئىبن خەتتاب مېنى سەدىقە بەرگەن ئىدى بىر ئاتنى. ئاللا يولىدا نېمە قىلغاندى؟ سەدىقە بېرىۋاتقان. ئاللا يولىدا ئىشلىتىڭلار جىھادتا دەپ. شۇنىڭ بىلەن ئابدۇللا ئۆمەر رەزىياللاھۇ بۇ ئاتنى تاپتى، سېتىلىدۇ. قاراپ باقسا، بازارغا ئەچىقىپ، بۇ ئادەم ئاپىرىپ ساتىمەن دەپ، مۇشۇنداق نېمە قىپتۇ ئۇنى. سەن مانا ئاللا يولىدا سەن بۇنى ئىشلە دەپ سەدىقە قىلىپ، خەير ئېھسان قىلىپ بېرىۋېتىپتىكەن. بېرىۋاتقاندىن كېيىن بۇنى ئاپىرىپ بۇ ئادەم ساتىدىغان قىلىپ نېمە قىپتۇ؟ تېپىپتۇ ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ. بەس ئىرادە قىلدى بۇنى سېتىۋېلىشنى، ئەمدى بوپتۇ، مەن بېرىۋاتقان، مەن ئۆزۈم سېتىۋالاي دەپتۇ. دېگەندىن كېيىن، ئاندىن كېيىن مۇشۇنى دەپ، شۇڭا بۇ ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قېشىغا كېلىپ بۇ ئىشتىن شۇ مەسلىھەت سورىدى. سورىغان ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، لا تەئۇد بىسەدەقەتىكە. سەن قىلىپ بولغان سەدىقىڭنى يانما. دېدى. دەيدۇ. مانا مۇشۇنىڭ بىلەن ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بىر تەرك ئەتمەيتتىكى شۇ سېتىۋالغان بىر نەرسىنىكى ئۇنى نېمە قىلدى؟ سەدىقە بەردى. مانا بىر نەرسە سەدىقە قىلىپ بېرىۋاتقان بولسا، ئۇنى قايتا مەن سېتىۋالىمەن دېگەن گەپنى ھەرگىزچۇ قىلمايتتى ئىبن ئۆمەر. مەگەر بولسا قىلىتتى، ئۇنى نېمە قىلدى؟ سەدىقە قىلىۋاتتى. مانا ئۇ نەرسە ئەگەر ئۆزىگە لازىم بولغان بولسا، ئۇ چاغدا قانداق قىلدى؟ لازىم بولغان بولسا، ئۇنى ئېلىپ قېلىپ، ئۇنىڭ ئورنىغا يا باشقىسى يا قىممىتىنى بېرىپ، ئۇنى ئۈچۈن ئېلىپ قالاتتى. ئەمما بۇنى سەدىقە قىلىپ بېرىپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن ماڭا لازىمتى، ماڭا سېتىپ بەر دەيدىغان بىر ئىشنىچۇ قىلمايتتى، دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە ئابدۇللا ئىبن يۈسۈپ، دېدى ئابدۇللا، خەۋەر بەردى بىزگە مالىك ئىبن ئەنەس. بۇ ئادەم بولسا زەيد ئىبن ئەسلەمدىن، زەيد ئىبن ئەسلەم بولسا ئۆزى ئاتىسىدىن. دېدى ئاتىسى، ئاڭلىدىم مەن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن، دەيدۇ. مەن كۆتەرگەن ئىدىم ئاتنىڭ ئۈستىگە، ئاللا يولىدا ئاتنىڭ ئۈستىگە بىر ئادەمنى مەن كۆتەرگەن ئىدىم. ۋاي، جىھاد قىپسەن مۇشۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە، مانا جىھاد قىلىشنىڭكى ئۆزىدە پۇلى بار ۋە كۈچى بار ئادەم بولىدۇ. بولغاندىكى جىھادنىڭ ئۆزى شۇ قۇرئانى كەرىمدە ماللىرىڭ بىلەن ۋە جېنىڭ بىلەن دەيدۇ. بۇ يەردە ئەگەر پۇلى بار، باي بولغان بولسا، ئۇ چاغدا بۇ ئادەم چىقماي، شۇ ئۇرۇشنىڭكى ئەسلىھەلىرىنى ۋە بىر نەرسە كېرەكنى ئېلىپ بېرىش ئارقىلىق بۇنداق ئۇرۇشقا شۇ ھەسسىنى قوشىدۇ. بۇ ئادەمگىمۇ چىققاننىڭ ساۋابىچۇ بولىدۇ. يەنە بىر ئادەم بار، مەن ئۇرۇش قىلىمەن دەيدۇ، لېكىن ئۇ ئادەمدە مىنىدىغان ئات ياكى تۆگە يا ئىشتىن قورال يوق. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم قانداق قىلىدۇ؟ ئاندىن ئادەمنى قىلىپ بۇنداقچۇ چىقىدىغان گەپ. چىققاندىن كېيىن شۇ ۋاقىت ئۆزىدە ئادەتتە ئەنە بىر بېرىپ كېلىشكە بىر مىنىپ قىلىدىغان بىر ئادەم، ئېتى يوق بىر كىشى باركەن. بۇنى مەن مۇشۇنداق قىلدىم دەيدۇ. شۇڭا بۇ ئادەم بۇ ئۆزىنىڭ قېشىدىكى بولغان بۇ ئاتنى زايا قىلىۋەتتى. قاراپ باقسا، قارىغان چاغنىڭ ئۆزىدە بۇ ھەر نەرسىنىڭكى قىممىتى بىر ئادەم بىلگەندىكى شۇ ئادەمنىڭ ئۆزى، مانا بۇ ئادەم بۇنىڭغا قاراپ ئوبدان باقىدىغان گەپ. ئەمدى ئۇ ئادەمنىڭ ئۆزى بۇ قالغان ئاتنىڭ ئۆزى دېگەندەك باقماي، قانداق قىلىدۇ، ئۇ چاغنى ئورۇقلاپ كەتكەن، تاشلىۋاتقان، مۇشۇنداق كۆرگەندىن كېيىن بۇنى زايا قىلىۋېتىپتۇ. زايا قىلىۋاتقاندىن كېيىن ئىرادە قىلدىم مەن دەي، بۇنى سېتىۋېلىشنى. ئۇ بولماپتۇ يا بۇ، دەپ ئەمدى بۇنى ئىرادە قىلدىم. ۋە گۇمان قىلدىم مەن بۇ ئادەمنى ماڭا، ئەرزان باھادا ساتىدۇ دەپ گۇمان قىلدىم. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن سورىدىم. قانداق قىلسام بولار دېگەن ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ياق، سېتىۋالما. ۋە يانما، سېنىڭكى قىلىپ بولغان سەدىقەڭ قايتىچۇ يانما. ۋە ئەگەر چەتتىكى ساڭا ئۇنى 1 دىرھەم مىقدارىدا بەرسىمۇ، بىر كويچالىق بىر نەرسە بەرسىمۇ يانما ئۇنىڭغا. چۈنكى ئۆزىنىڭكى قىلىپ بولغان سەدىقىسى يېنىۋالغان ئادەم، ئۆزىنىڭكى قۇسۇققا يانغان ئادەم، يەنى قۇسۇپ بولغاندىن كېيىن تۈكۈرۈپ، قۇسۇق بولغان بولسا ياكى چۈشۈپ كەتكەن بولسا، قايتىدىن ئالغاندەكچۇ، مانا بولىدۇ، سەدىقىلىق بۇ. ئۇنداقچۇ قىلما دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇ ھەدىسنىڭ ئۆزىدە مانا شۇنداقچۇ دېدى. ئانداق بولغاندىن كېيىن بىر ئادەم ئۆزىنىڭكى بەرگەن مۇشۇنداق خەير-ئېھسان ياكى سەدىقە ياكى زاكىتىنىڭ ئۆزى باشقا بىر ئادەم بېرىپ بولغان بولسا، ئۇنى مەيلى قانداق بىر شەرت ئاستىدا ئۆزى ئالماسلىقى كېرەك. ئەگەر ئالغۇسى كەلسە باشقا يەردىن نېمە قىلىش كېرەك؟ ئېلىشچۇ كېرەك. بۇنداق قىلىش نېمە ئەۋزەل. نېمىشقا؟ چۈنكى ئايەت ھىيلە بولۇپ قالىدۇ ئەمدى. ئەمدى ئانىڭكى ئىشىنى ئۇققاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزى قانداق بولغان گەپ؟ ئانى ئەرزان سېتىپ، بۇنداق نورمال باھادىن ئەرزان سېتىۋېلىپ، ئۇ چاغنىڭ ئۆزى ئازراق، يەنە ئازراق بىر ھىيلە، بىر ئىش بولۇپ قالدى. شۇڭا بۇنى ئىسلام دىنىمىز بۇنداق بىر ئىشنى قىلىشتىن نېمە قىلدى؟ مانا توستى دەيدۇ ئەمدى. مانا شۇنىڭغا ئاساسەن بىزمۇ بېرىپ بولغان سەدىقىنىڭكى ئۆزىنى ھەرگىز، چۈنكى سەدىقىنى بەردى دېگەن گەپنىڭكى ئۆزى، مانا بۇ ئادەمنىڭكى ئۇزۇن مۇددەتتە قەلبىدىن چىقمايدۇ. چىقمىغاندىن كېيىن ئۇ داۋاملىق تەمەننى قىلىدىغان گەپ. مانا بۇ ئېتىبار بىلەن بىز ئاللانىڭكى رىزالىقى ئۈچۈن دەپ بەرگەندىن كېيىن، ئاللاغا ساۋابنى بىز بېرىپ بولدى. ئۇنىڭ ئۈچۈن بۇنى قەتئىي كۆزىمىزنى نېمە قىلماسلىقىمىز كېرەك، سالماسلىقىمىز كېرەك. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.